لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله، وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. صدق الله العظيم. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون۔ عیسائیاں کہ حضرت عیسیٰ علیہ السلام ءِ بارا اے عقیدہ داشت کہ حضرت عیسیٰ علیہ السلام یا تو خدا ایں وت، یا اللہ تعالیٰ ءِ زاگ ایں، یا ثالث و ثلاثہ ایں۔ تو آوان اللہ ءِ رسول ءَ را گو کہ تہ چون حضرت عیسیٰ علیہ السلام ءَ را عبداللہ گوشگ ءَ ئے، اللہ ءِ بندہ گوشگ ءَ ئے۔ یہ آیت ءِ سبب نزول ءِ بارہ مفسرین کرام لکھتا کہ نجران ءِ عیسائی اللہ ءِ رسول ءَ داتم اور اللہ ءِ رسول ءَ را گوشتش کہ تہ امئے نبی حضرت عیسیٰ ءِ سرا عیب جنے اور تہ آئی رتبہ کم کنائنے۔ اے خاطرا کہ عیسیٰ علیہ السلام تو اللہ تعالیٰ ءِ زاگ انت، تہ آئرا اللہ ءِ بندہ گوشگ ءَ ئے۔ گویا آوان آ گوشگ ءَ اتن کہ عیسیٰ علیہ السلام ءَ را اگر اللہ ءِ بندہ گوشگ بی تو آئی عیسیٰ علیہ السلام ءِ شان کم بی۔ تو آوان گو حالانکہ شاہی افعال، خدائی افعال کس انت سرزد بیگ ءَ انت، چو کہ عیسیٰ علیہ السلام مردگاں زندہ کن یا ہما کورے کہ ماسے لاپا کور بوتا، آئرا عیسیٰ علیہ السلام جوڑ کن۔ تو آوان گو، عیسائیاں گو کہ عیسیٰ علیہ السلام ءِ یہ تو خدائی چیز انت، تو شما تہ چون عیسیٰ علیہ السلام ءَ را اللہ ءِ بندہ گوشئے؟ تو یہ آیت کس نازل بو۔ آیت ءِ مطلب ایش انت کہ عیسیٰ علیہ السلام ءَ وت ہمشی گپا شرم نہ کو کہ من اللہ ءِ بندہ ہوں، بلکہ آئی وت وترا ہم اللہ ءِ بندہ گو۔ اور ملائکہ کہ اللہ ءِ مقرب بندہ ہم، آوان ہمشی گپے وجہ آوانی شرم نہ کنن کہ امئے یہ شرمے گپے نہیں کہ اما اللہ ءِ بندہ وترا قسم گوشن۔ یعنی ملائکہ اور عیسیٰ علیہ السلام آ وت کہ وترا اللہ ءِ بندہ گوشن، تو اللہ ءِ بندہ بیگ ءِ تہ ہچ قسم نقص اور عیب نیست۔ تو یہ آیت کس نازل بو، آوان اللہ ءِ رسول ءَ را گو کہ تہ امئے نبی ءِ بارا آئی شانہ ءِ تنقیص کنے کہ تہ آئرا عبد گوشگ ءَ ئے۔ تو اللہ تعالیٰ فرمائنت کہ آ وترا وت عبد گوشگ ءَ کس انت عار محسوس نہ کن۔ تو عبد بیگ اے یک کمال، عبد بیگ، اللہ ءِ بندہ بیگ اے یک عیب کس نہ انت۔ دیما اللہ تعالیٰ فرمائنت کہ ششان تمام مردم لاتین ہما وتن کہ آوان صحیح طریقہ ایمان آؤ، ہما کہ اللہ ءِ نیکیں بندہ انت، آوان تو اللہ تعالیٰ وتی آوانی بدلہ دن اور شہ وتی فضلہ مزید آوانی خاطر کسن زیادہ کن۔ لیکن ہمے مردم کہ شہ بندہ بیگ ءَ تکبر کنن، آوان اللہ تعالیٰ باز ٹوئیں کسن تے عذاب دن اور اللہ ءِ عذاب ءَ بچت نہ کنن۔ دیما تمام انسانیت ءَ را خطابی، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، کہ اے انساناں شمئے طرفا یک برہان، یک دلیل شہ اللہ تعالیٰ ءِ طرفا آت۔ برہان شی، برہان مبارک مراد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت کہ اللہ ءِ رسول کہ آت کافراں سرا غالب بو۔ اور دیما وانزلنا الیکم نورا مبینا، شی نورا مراد قرآن مجید انت۔ تو برہان اللہ ءِ رسول انت اور نور اے کسن قرآن مجید انت کہ انسانانی ہدایت ءِ خاطر اللہ تعالیٰ کتاب ہم دیم the اور اے کتاب ایل دئیگ ءِ خاطر اللہ تعالیٰ ایک استاد ہم ایل the. اے خاطر کہ یک مردمے بغیر استاد ءَ صرف شہ کتاب ءَ ہدایت بوت نہ کہ آئرا۔ اور اگر استاد است، آ اگر شریعت ءِ مطابق نہ انت، کتاب ءِ مطابق نہ انت، تو شاہی وجہ ہم مردم ءَ را فائدہ نہ بی۔ تو اللہ تعالیٰ ایک استاد ہم دیم the رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را، اور یک کتاب ہم دیم the شمئے خاطر قرآن مجید ءَ را۔ تو یہ کہ سنت وانزلنا الیکم نورا مبینا، شی نور ءِ مراد قرآن مجید انت کہ اشی تا احکام واضح واضح کہ سنت بیان بیان۔ تو ہما مردمان کہ ایمان آورتا، آ تو قرآن مجید ءَ گوں مضبوطی ءَ گرن، تو اللہ تعالیٰ آوان کہ سنت جنت ءِ تا داخل کن۔ آخری آیت، یستفتونک قل اللہ یفتیکم فی الکلالہ۔ یہ ہما اخوت و اخوات عینی اور اخوات عینی اور اخوات علی اللہ تعالیٰ کسی میراث بیان فرمائنی۔ یستفتونک یعنی شتا فتویٰ طلب کنن کلالہ ءِ بارا۔ کلالہ ہمائرا شن کہ آئرا بچک ہم نے، بچک زاگی ہم نے اور پس ہم آئرا نے، تو آئرا کلالہ گوشگ بی۔ یہ کلالہ میراث سورہ نساء دو جاگہ بیان بو۔ یک ایشن کہ ہما آیت میراث ہم بیان بو کلالہ بارا، اور یک ایش ادا ہم بیان بیگئے۔ لیکن ایشی فرق سمجھت۔ اودا کہ بیان بو، آ فرمائنت کلالہ میراث بارا، آ ہما کلالات کہ اخوت و اخوات خیفی اتنت، کہ ہما گوار یا براس کہ آوانی ماس یک ات، پس آوانی جدا جدا اتنت۔ اور ادا کہ آیگا انت، قل اللہ یفتیکم فی الکلالہ، شی کلالہ مراد ہما کلالہ انت، ہما گوار و براس کہ پس و ماس ہر دو شریک انت ایشانی، یا ایشن کہ پس ایشانی صرف شریک انت۔ چو کہ عینی آواں، عینی ما شن کہ پس و ماس ہر دو شریک بین، اور علی ما کہ آوانی صرف پس شریک بین، یعنی ماس آوانی جدا جدا انت۔ تو ایشانی اللہ تعالی کسی میراث بیان فرمائنی، ایشانی میراث ایشن کہ اگر مردم گوار دگہ مردم آرا کس انت جنک یا ایشن کہ پس وغیرہ، پس یا بچک کیوڑے نہ ات میت آرا، اگر یک گوار اتت تو گوارا را ای نصف میراث رسی۔ نیم میراث کسی اگر جنک یکی تو آئرا نیم میراث رسی۔ اگر چہ یکی زیادہ اتن تو آوان دو تہائی رسی، دو تہائی آوان رسی، یک تہائی پشت کپی۔ سیمی ایشن کہ اگر گناہی اوار براس ہم موجود ات، یعنی گوار و براس ہر دو کتن، تو پدا میراث ہر دو کن سر بار بی، براسار یک براسی را دو گوار حصہ رسی۔ اودا یک بچکی را میت ء دو جنک ء حصہ رست، ادا میت ء جند ء یک براسی را دو گوار ء حصہ رسی۔ اللہ تعالی آخر ء کس انت میراث ء احکام را بیان کو اور فرمانت، یبین اللہ لکم ان تضلوا، یہ تمام احکامات شمئے خاطر بیان بین تاکہ شما کس انت گمراہ مہ بیت، چہ گمراہی ء بچت، ہمے خاطر اللہ تعالی آیتاں کس انت شمئے خاطر بیان فرمائیتن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لن یستنکف المسیح ان یکون عبدا للہ۔ حضرت عیسیٰ علیہ السلام شی گپا عار محسوس نہ کن کہ اللہ بندہ بی، آ وت روت اللہ بندہ یوشیت۔ ولا الملائکۃ المقربون، اور مقربین فرشتہ ہم عار محسوس نہ کنن۔ ومن یستنکف عن عبادتہ، ہر کس شہ اللہ عبادت عار محسوس کو شہ بندہ بیگا، ویستکبر، اور تکبر کو، فسیحشرهم الیہ جمیعا، اللہ تعالی مچن جمع کن۔ فاما الذین آمنوا وعملوا الصالحات، اما آوان کہ ایمان آورتا اور نیکین عملش کرتا، فیوفیہم اجورہم، اللہ تعالی آوانی بدلہ پورا پورا دن، ویزیدہم من فضلہ، اور شہ وتی فضلہ مزید ہم اللہ تعالی شان زیادہ دن۔ واما الذین استنکفوا واستکبروا، اما مردمے کہ شہ اللہ بندہ بیگا عار محسوس کنن، شرم محسوس کنن، واستکبروا، اور تکبر کنن، فیعذبہم عذابا الیما، اللہ تعالی شان دردناکیں عذابے دن۔ ولا یجدون لهم من دون اللہ ولیا ولا نصیرا، اور اللہ تعالی بغیر پتی خاطر نہ گندن یک دوستے اور نہ مددگارے۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، اے انسانان شمئے طرف آت برہان من ربکم، یک برہان اللہ رسول آت شہ اللہ تعالی طرفا، وانزلنا الیکم نورا مبینا، اور اما نازل کو شمئے طرفا نورا مبینا، یک روشنی کہ قرآن مجید انت، مبینا، واضح احکام واضح بیان کنوکیں۔ فاما الذین آمنوا باللہ، پدا ہما مردمان کہ اللہ تعالی سر ایمان شاو، واعتصموا بہ، اللہ دینار گوں مضبوطی گتش، فسیدخلہم فی رحمۃ منہ، اللہ تعالی شانا تی رحمت تا داخل کن، وفضل، اور ایک فضل جنت تا، اور اللہ فضل اور مزید ہم اللہ تعالی جنت علاوہ دیدار الہی شنا کنانی، رحمت جنت داخل بین، وفضل جنت تا اللہ تعالی دیدار بی شنا، ویہدیہم الیہ صراطا مستقیما، ایشان رہنمائی کہ اللہ تعالی طرفا، وتی طرفا صراط مستقیما بہ سیدھے رہ سرا۔ یستفتونک، ایشرت فتوا طلب کنن، فتوا سوج کنن۔ قل اللہ یفتیکم فی الکلالہ، تو ایشان جواب دے کہ شمار اللہ تعالی فتوا جواب دن کلالہ بارا۔ کلالہ میراث ایش انت، ان امرؤ ہلک، اگہ یک مردمے وفات بو، لیس لہ ولد، آئرا زاگ نہ ات آئرا، مذکر زاگ نہ ات آئرا، ولہ اخت، اور مؤنث نہ آئرا جنک ہم نہ اتت، ولہ اخت، اور آئرا گوارے اتت، تو فلہا نصف ما ترک، تو گوار نصف میراث با، چونکہ یک جنکی بی نیم میراث با، تو یک گوارے اگر بو دگہ وارث نہ ات، تو نیم میراث آئر رسی۔ وهو یرثها ان لم یکن لها ولد، اور اے گوار ہما وقتا وارث بی کہ اگر ایشرا کس انت ولد ہم مبی اور والدین ہم کس انت مبیتے، ولد ہم مبی، یعنی بچکی ہم مبی اور جنکی ہم مبی۔ اگر جنکی اتت تو یہ گوار وارث بی، لیکن آئی حصہ کسیں یہ نہیں بلکہ آئی دگہ حصہ ہے۔ فإن كانتا اثنتين، اگر گوار شہ یکے زیادہ اتن، ان دو اتن یا شہ دو زیادہ اتن، فلهما الثلثان، تو آوان دوتی آئی رسی۔ مما ترک، شمی ترکا، و ان کانوا اخوة رجالا و نساء، اگر گوار و براس ہر دو موجود، مذکر مؤنث، تو یہ میراث ہر دو کن درمیان بار بی، بار کنگ طریقہ ایش انت کہ فللذکر مثل حظ الانثیین، مذکر را مؤنث دو امین کب دے، یعنی دو حصہ، فللذکر مذکر رسی مثل حظ الانثیین، دو مؤنث حصہ یک مذکر رسی براس۔ یبین اللہ لکم، اللہ تعالی شمئے خاطر احکاماتاں بیان کن، ان تضلوا، لا مقدر ادا، الا تضلوا، تاکہ شما کس انت گمراہ مبیت۔ واللہ بکل شیء علیم، اللہ تعالی ہر چیز زانت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ المائدۃ مدنیہ، یہ سورۃ المائدہ ہیں، سورہ مائدہ یہ مدنی سورت ہے۔ یہ سورت نام سورہ مائدہ یہ خاطر ایر کنگ بو کہ یہ سورت تہا مائدہ ذکر ہیں۔ مائدہ عربی تہ گوشگ بی ہما دسترخوان ء را کہ آ شہ خوراک ء پر بی، آئی سر کس است مختلف خوراک ایر بین، تو عربی تہ آئرا چے گوشن؟ مائدہ گوشن۔ اور اگر دسترخوان خالی انت، آئی سر ہچ چیزے نے، تو آئرا عربی تہ سفرہ گوشن۔ سفرہ خالی دسترخوان ء را گوشن، اور مائدہ ہما دسترخوان ء گوشن کہ آ شہ خوراک ء چون بی پر بی۔ تو یہ سورت ء تہا چونکہ بنی اسرائیل ء شہ حضرت عیسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام ء حواری انگو، عیسیٰ علیہ السلام ء حواری ء شہ عیسیٰ علیہ السلام ء گو کہ تا دعا کہ اللہ تعالی شہ آسمان ء یک مائدہ نازل کن، یک انچیں دسترخوانے کہ شہ خوراک ء پر بی، تو اللہ تعالی یک دسترخوانے نازل کو، تو ہمے خاطر سورت نام چے بو؟ سورت المائدہ بو۔ تو مائدہ معنی زان تو ہما دسترخوان کہ شہ خوراک ء چون بی پر بیا۔ تو یہ سورت مدنی سورت ہے، اور یہ سورت اشی نزول 112 انگ، شما بالکل آخری سورت تاننگ کسیں بہ اعتبار نزول یا۔ اور یہ سورت تہا آیت آیگ انگ کہ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی، یہ حلال و حرام احکامات آنی تہ بالکل آخری آیت انگ۔ مکمل سورت تو ہما سورت النصر انگ اور آخری آیت واتقوا یوما ترجعون والا آیت انگ، اور یہ ہم شما آخری کسیں آیت انگ۔ ہمیں خاطر روایت تہ کہ ہر وقت ہمیں آیت نازل بو، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی، یہ آیت کہ نازل بو تو حضرت عمر رضی اللہ عنہ کسیں گریوگ لگیت۔ تو اور پس سوجش کو آئرا، آئی گو ہر چیزے کہ کمال کہ رستا، لم یکمل شیء الا نقصا، یک چیزے کمال نہ رستا مگر شود پد کسیں کم بوتا۔ مطلب ایشن کہ یہ آیت تا اللہ رسول وفات طرف کسیں اشارہ انگ۔ اے خاطر دین کہ پورا بو، تو دین پورا بیگا پد اللہ رسول ہر کار اے خاطر دیم دیگ بوتت، آ تو پورا بو، نو اللہ رسول کسیں شدہ وفات بی۔ اللہ رسول فرمائن صدقتا، آئی گو کسیں تے لم یکمل شیء الا نقصا، تو اللہ رسول فرمائن صدقتا، تا راست گوشگئے۔ تو یہ سورت خاص کر اشتا ہما آیت الیوم اکملت لکم دینکم، چہ قرآن مجید احکامات انت، ہما بالکل آخری نزول اعتبار آخری آیت کہ نازل بوتگ۔ یہ سورت ابتداء اللہ تعالی یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، شی آیت کسے کرتے۔ یا ایھا الذین، ایشی تے خطاب بو۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرمائنی کہ ہر جاگہ قرآن مجید تے یا ایھا الذین کہ خطاب آت، تو ہما جاگہ خوب توجہ سرا ہما گپا گوش داریت۔ اے خاطرہ کہ شاہی پد اللہ تعالی یک خیر دن، خیر حکمہ دن کہ ایشرا کن، یا اللہ تعالی یک شر را بیان کن اور شاہی کسے منع کن۔ تو ہمیں خاطر فرمائنت کہ ہر آیت تے قرآن مجید ہے، یا ایھا الذین، تو ہما آیت کسے باز توجہ سرا گوش دارتے۔ اور بعض روایت گئے کہ قرآن مجید ہر جاگہ یا ایھا الذین آمنوا آتا، تورات تہ ہمیں مقام یا ایھا المساکین آتا۔ تو قرآن مجید تہ آئی جگہ چی آتا؟ یا ایھا الذین آمنوا۔ ابتدائی حکم چن کہ یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، اے ایمانداران، اوفوا بالعقود، وتی وعدہ آں پورا کنیت۔ یعنی شما اگر ہما وعدہ گو یک مردم یک کریت یا ہما وعدہ کہ شما گو اللہ تعالی آ وعدہ را کرتا، آ تمام وعدہ آں کسے انت پورا کنگ۔ ایفاء عہد شریعت ءِ تہ واجب انت۔ یک مردمے گو دومی ءَ کسے وعدہ ءَ کرتے، و نو یکے تو وعدہ انت، یکے معاہدہ انت۔ وعدہ ایش انت کہ شہ یک طرف ءَ بی۔ مثلاً یک مردمے بگوشی کہ فلاں روچا من تی اد کائیں، اے وعدہ کن، نو اے وعدہ ءِ۔ دومی ایش انت کہ معاہدہ، معاہدہ دو طرف ءَ بی۔ مثلاً دو مردم انت، یکے آدگر ءَ گو یک معاہدہ ءَ کنن کہ من تی مدد ءَ کنیں، تمنی کسے امداد ءَ کن، تو معاہدہ دو طرف ءَ بی۔ تو وعدہ بی یا معاہدہ بی، ایشی پورا کنگ شریعت ءِ تہ کسے واجب انت، اور وعدہ ءِ خلاف کنگ اے گناہ انت۔ اور حدیث تہا کہ یہ منافق علامت انت کہ منافق وعدہ کن تو آ وعدہ کسے پورا نہ کن۔ تو اولی حکم ہمے آت کہ اوفوا بالعقود، وتی وعدہ آں کسے پورا کنیت، چاہے آ وعدہ را شما گوں اللہ تعالی کرتا یا آ وعدہ را گوں انساناں کرتا۔ احلت لکم بہیمۃ الانعام، دیما اللہ تعالی حلال و حرام کسے مسائل بیان فرمائینگا انت۔ یہ سورت تہا اکثر مسائل بیان بیان۔ اور یہ سورت چونکہ نزول حسابا کسے آخری سورت انت، ہمیں خاطر روح المعانی تہا علامہ آلوسی رحمۃ اللہ علیہ فرمائنی، المائدۃ من آخر القرآن تنزیلا فأحلوا حلالها وحرموا حرامها۔ سورۃ المائدہ نزول حسابا آخری سورت انت، لہذا ہر حکم ایش تہا حلال انت تو آئرا حلال سمجھت، اور اگر یک چیزی بارا حرام و حرمت حکمات تو آئرا کسنتے حرام سمجھت۔ اور علامہ بغوی رحمۃ اللہ علیہ شہ حضرت میسر رحمۃ اللہ علیہ نقل کن کہ اللہ تعالی یہ سورت تہا 18 حکم کسے نازل کرتا۔ یہ انچیں حکم انت کہ دگہ یک جاگہ یک سورت تہا یہ وڑ نہ آتگن چونکہ یہ سورت تہا آتگن۔ تو فرمائنتے، احلت لکم بہیمۃ الانعام، اللہ تعالی شمئے خاطرا حلال کرتا بہیمۃ الانعام، ہما چارپاد جانورانا۔ بہیمہ ذات اربع، ذات ہما جانورے کہ آئی چار پاد انت، چو کہ پس انت، گوک انت، اشتر وغیرہ۔ نوں مرگئے سر کسے بہیمہ اطلاق بوت نہ کن، پچے کہ مرگئے چینکہ پاد انت؟ دو پاد یا چار انت؟ دو نہ۔ تو ایش انت کہ بہیمہ ہما جانور ارشن کہ آئی چار پاد بیان۔ تو چار پاد والا جانور را بہیمہ گوشگ بی۔ بہیمۃ الانعام ہما جانور کہ چار پاد انت، ایشان اللہ تعالی شمئے خاطرا حلال کرتا، شمئے خاطرا حرام ہما جانور انت کہ آوان دیما تلاوت آیگ ہمیں سورت تہا، حرمت علیکم دیما سورت تہا آیگ انت۔ دومی ایش انت غیر محلی الصید وانتم حرم۔ یہ سورت تہا من گو اکثر کسے احکامات اور مسائل بیان بیان۔ اے مسئلہ ایش انت کہ یک مردمے حدود حرم تہا کہ داخل بو، تو حدود حرم تہا اودا ہر چیز کسے محترم انت، حتیٰ کہ ہما کاہ کہ حرم تہا رتگ انت، آ کاہانی کاٹ کنگ ہم جائز نہ انت۔ اور حرم تہا ہر چیز کہ جانور است، آ جانور کہ وحشی جانور کہ شہ انسان جینت، چو کہ کپوت انت یا دگہ ہمے وڑیں جانور انت، تو یہ تمام جانورانی کسنتے شکار کنگ، چاہے مردم احرام تہا انت یا حلال انت، احرام تہا نہ انت، ہر حالت تہا ایشان شکار کنگ حرام انت۔ اور اگر یک مردم ایشان جتن شکار کرتن، تو شکار کنگ وجہ ہمیں جانور گوشت ہم کسے حرام انت۔ تو حدود حرم، حدود حرم کسنتے صرف ہمیں کعبۃ اللہ مسجد حرام نہ ہوشن، بلکہ حدود حرم باز ٹوئیں کسنتے جاگہ شہ کئی میل شہ مختلف اطراف ہم کسے یک طرف 8 میل، 10 میل مختلف اطراف ہم یہ ٹوئیں ایریا ہے۔ یہ مچ جاگہ را حدود حرم گوشگ بی۔ تو ہما حدود حرم تہا ہر مردم بی، چاہے آ احرام حالت تہا انت یا احرام حالت تہا نہ انت، ہما جانور کہ وحشی جانور انت کہ شہ انسان آوا جینت، آوانی شکار کنگ کسے حرام انت اور آوانا ذبح کنگ اودم کسے حرام انت، حلال مردم بی یا احرام حالت تہا بی۔ لیکن اگر وحشی جانور نہ انت تو آئی کسے جائز انت، محرم خاطر ہم جائز انت، غیر محرم خاطر، چو کہ مثلاً پسے را کشگ یا گوکے را کشگ، پس تو گوں مردم مانوس انت، شہ مردم تو نہ جینت، چو شکاری جانورانی وڑا وڑ تو نہ انت۔ تو یہ چاہے حلال جانورے، چاہے حرام جانورے، اگر وحشی نے تو آئی شکار کنگ جائز نہیں۔ اور اگر وحشی نے بلکہ اہلی نے تو آئی جائز ہیں، محرم خاطر ہم جائز ہیں اور غیر محرم خاطر۔ مثلاً یک مردمی ہوٹل تا ہمودا پسے کشتے آئرا وارتے تو یہ جائز ہیں۔ لیکن ہما چیزے کہ شہ مردم جینت، چو کہ کپوت آ جاگہ ہے یا ہما جانورے کہ چاہے حلالیں جانورے بین یا حرامیں جانورے بین، صرف لہتیں انچیں چیز است کہ آوانی جنگ ہے، چونکہ حدیث تو وت اجازت داتا تو آوانی جنگ کسن جائز ہیں، چو کہ کلاگ مثلاً، کلاگ جنگ یا زوم و مار وغیرہ، ایشان اگر کسی اگر جتن تو ایشان جنگ ہم کسن تے جائز ہیں۔ تو حدود حرم تا محرم و غیر محرم مچانی خاطر شکار کنگ چونی ممنوع ہیں۔ لیکن حدود حرم خارج، شہ حدود حرم ڈن، اگر یک مردم احرام حالت تا انت تو پرئی خاطر شکار کنگ جائز نہیں۔ لیکن اگر یک مردم احرام تا نہیں، عام حالت تا انت، تو عام حالت چہ حدود حرم ڈن شکار کنگ چونی جائز ہیں۔ مسئلہ سمجھات نا؟ یعنی حدود حرم تا محرم و غیر محرم خاطرہ تمام وحشی جانوران، چاہے وحشی جانور حلالیں بین یا حرامیں بین، مچانی شکار چونیں ممنوع ہیں۔ لیکن اہلی جانور ہما کہ وحشی نہ، شہ انسان نہ جی، گوں انسان مانوس ہیں، آئی محرم خاطرہ اور غیر محرم خاطرہ حرم تا جائز ہیں۔ اور چہ حدود حرم خارج ڈن صرف ہما مردمے کہ احرام تا انت پرائی شکار تو ممنوع ہیں، لیکن اگر احرام تا نہ تو شکار پرائی خاطر کسن تے جائز ہیں۔ یک حکمی کسے ایاد۔ دیما اللہ تعالی فرمانی، شعائر اللہ بے حرمتی ءَ مکنے۔ شعائر اللہ ہما چیزے کہ اللہ ءِ دین ءِ علامت انت، چو کہ مسجد انت، نماز انت، آذان انت، اے مش شعائر اللہ انت۔ شعائر اللہ یعنی کسے ادب و احترام کنگ، اے ہم کسے انت ضروری انت۔ اور ہمے طریقہ اشہر حرم کہ 4 ماہ انت، ایشان تہ جنگ حرام اتت۔ تو اصل تہ اے وڑ بو کہ اے ہما 4 ماہ اتنت کہ مختلف قبیلہ، چونکہ پیش زمانہ تو جہاز نہ اتنت کہ یک مردم ایشی تہ 3 گھنٹہ تہ رو سعودیہ سر بی، تو مردم پیش پندا شتنت یا اران و اسپان سرا شتنت۔ تو مختلف علاقہ مردم ہما علاقہ دوری وجہ، ہما علاقہ دوری وجہ مختلف ماہان تہ درکاتنت۔ مثلاً ہما کہ مکہ مکرمہ نزدیک مردم اتنت، تو آوانی تہ مثلاً کہ نزدیک مردمے چو کہ شہ عراق رو یا شہ یمن رو، تو آ 2 ماہ دیم شتنت۔ یک مردمے کہ باز دوریں، مثلاً شہ دبئی رو یا ایشی شہ پاکستان رو یا شہ پاکستان آشک شہ ہندوستان کہ رو، تو آ 4 ماہ، 5 ماہ، 6 ماہ دیم شتنت۔ تو ہمے خاطر اے ماہانی تہا اے مردم کہ حج خاطر شتنت، تو اے وقتا اللہ تعالی جنگار کسے حرام کو، تاکہ اے مردم کہ حج خاطر روان، ایشان کسے کسے مجن۔ تو اشہر حرم چینکہ ماہ بوتن؟ 4 ماہ بوتن۔ ذی قعدہ انت، ذی الحجہ انت، محرم انت اور کسے شعبان یکے۔ تو اے 4 ماہ تا۔ تو اے اللہ تعالی فرمانی کہ اے 4 ماہ احترام کنگ ہم چونیں لازمی انت۔ اور ولا الہدی ولا القلائد، ہدی ہما جانور گوشن کہ یک مردمے شدا حج خاطر رو، شمید پت جانور برتے تاکہ وہ دم وتی حج و عمرہ کہ یک جاگہ کو، تو بطور دم شکر ہمے جانور من کشین۔ تو اے جانور احترام کنگ ہم ضروری انت۔ اے خاطر کہ اے جانور کجا برگ بی؟ کعبۃ اللہ طرف برگ بی، تو ایشی ادب و احترام کنگ ضروری انت۔ تو آ زمانہ ءِ تہا حتیٰ کہ ہما دز بوتینن، دزان ہم ایوڑیں کسیں جانور کہ کعبۃ اللہ طرف شتین، ایشی را کسے آوانا نہ دزت، ایشی را تکلیف سزا نہ دا۔ دومی والقلائد، ہدی تعلق انچہ ہدی بزار گوکار اشتر مچر گوشگ بی، لیکن شد ہدی مراد بز مراد انت۔ دیما اے خاطر قلائد آئے گئے، تو قلائد اشتر را گوشگ بی، اے خاطر کہ اشتر را یک مردمی اگر پہ ہدی خاطر برتین، تو آئی شمیدا اشترے گٹا یک کونیں چپلی آئی گٹا ادا، چپلی را کڑکی کرتی، آ اشترے گٹا داتے۔ پچی ایوڑی کو؟ اے خاطر تاکہ یک مردمی اگر گندی اشتر را، آ بزانت کہ آ میں سواری اشترے نہیں، بلکہ کجا برگ بیگئیں؟ کعبۃ اللہ طرفا، تاکہ گنیشی کسے دست اندازی مکنشی سرا، تو آئی گٹا یک چپلی داتش۔ تو قلادہ ہمیشہ را گوشگ بی، قلائد۔ تو آئی گٹا یک چپلے کونے داتش، یک طریقے تو ہمیشہ قلائد ہے۔ دومی ایشت کہ اشعار شکو، اشعار ہم ثابت انشاءاللہ نبیا۔ اشعار مطلب ایش انت کہ آئی ہمیں اشتر ہے، ایشی مسک کے سر چو کمیں زخمی بکن، زخما پد ہمائی اونا ہم زو بمائی ہمودا سراب لگاش، تاکہ ہما اون کہ لگاشوک اودا بودگن کسی اگر چپلی آئی گٹا کمی چپل کسی کپی تو کسی نہ زانتے، تو آ زخمی لگی، زخم تندے روشتی، تو مردم زانن کہ یم کجا روگا ہیں؟ کعبۃ اللہ طرفا۔ تو ایشی ہم کسی ادب و احترام کنگی ہمیں جانورے کہ کعبۃ اللہ طرفا برگی ہیں شرا، برگ بیگیں شرا۔ آدگہ ولا آمین البیت الحرام، آمین بمعنی قاصدین، یعنی ہما مردمے کہ آوانی ارادہ ہمیش کہ ہما حج خاطر روند، اے حاجیانا، عمرہ کنوکانا، ایشانی ادب و احترام کنگ ہم کسے لازمی انت۔ اے مردم کہ حجا روگا یا اے مردم کہ عمرہ روگا، ایشانی حج عمرہ روگ ارادہ انت، ایشانی ادب و احترام کنگ ہم کسے لازمی انت۔ دیما اللہ تعالی حکم نازل فرمائنگا انت کہ شمئے خاطرا حدود حرم تا یا محرم خاطرا شہ حدود حرم خارج شکار تو حرام انت، لیکن ہر وقت شما شہ وتی احرام فارغ بوتو، تو فارغ بیگا پد فاصطادوا، شمئے خاطر شکار حلال انت، لیکن حرم ءِ تہ نہ، بلکہ خارج حرم یہ کسے حلال انت۔ ادا اگرچہ فاصطادوا امر آتا، لیکن امر ادا وجوب خاطر نہ انت۔ اے نہ انت کہ اگر فارغ بو تو فراغت تا پد ضرور بر ضرور برو کسے اودا چے کہ شکار کن، یہ لازمی حکم نہ انت، بلکہ امر عبادت خاطر کہ چونکہ شما وانتا نا، امر وتی وقت معنی کلی، بلکہ مختلف دگہ معنی خاطر استعمال بی، تو یہ امر وتی معنی رشتہ چی خاطر استعمال بوتا؟ عبادت خاطر استعمال بوتا۔ ولا یجرمنکم شنآن قوم، اے دگہ ایک مسئلہ ہے۔ آئیش انت کہ شمارا چونکہ سورۃ الفتح تا واقعہ یاد انت، حدیبیہ موقع اللہ رسول کو صحابہ کرامن آتو دا، صحابہ کرامن عمرہ نیت تک، لیکن یہ مشرکین مکہ صحابہ کرامن نیشت پہ حج خاطر، عمرہ خاطر۔ ایشان کہ نیشت تو ہمیں شرط بو کہ آئندہ سالا ایش کاینت کسے عمرہ کنن۔ نو ظاہر ہے کہ یہ وقت صحابہ کرامن پہ عمرہ کہ نیشتش تو آوان چین کہ غصہ کش ہمیشی وجہ۔ تو بوتگ آئندہ سالا اگر صحابہ کرام عمرہ خاطر بیاین تو شما غصہ وجہ یک کافر گندم زورم جننت چرا۔ پچے بجننتے؟ اے خاطر بجننتے کہ پاری چن مرچی خاطر نشتا، عمرہ خاطر نشتا۔ تو اللہ تعالی حکم نازل فرمائیں کہ شما اگر عمرہ خاطر شتو، بس جنگ مکنیت۔ آوان اگرچہ شمارا نشتا، آوانی عداوت شمارا ای بان رنگ اختمگن کہ شمارا شہ بیت اللہ روکتش، شما گڑا اودا جنگ کنیت، ای وڑ کسے مکنیت، تو یہ حکم کسے انت نازل بو۔ دیما اللہ تعالی فرمانی، وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ انسان کہ عمل کنن دو قسم عمل انت۔ یک ایش انت کہ یک مردم نیکیں کار کن کہ اللہ رضامندی کاریں۔ دومی ہمائیں کہ یک مردم شیطان خوش کنگ خاطر گناہ کار کن۔ تو اگر یک مردمے دومی ردیس یا نیکی کارے کنگ ء انت، تو یہ کسے باید گناہی مدد کن۔ آئی مدد کنگ ء حکم انت، اے خاطر تاکہ آ نیکیں کارا تا کنے تا ہما ثواب ء تا کسے شامل بئے۔ اگر یک مردمے گناہ کنگ ء انت، تو گناہ والا کار ء خاطر کسے تعاون مکن۔ اے خاطر کہ اگر تا کسے گناہ کو، تو گناہ ء تا تعاون آ رکو، تو تعاون ء وجہ تا ہم آئی گناہ ء تا شامل بوتے۔ نو ادا گناہ دو قسم ء گن، یکے رشن اثم، یکے رشن عدوان۔ اثم ہما گناہ ء رشن کہ یک مردمے کنت، آئی خرابی ہمائی جندے سرا انت۔ مثلاً یک مردمے نشتہ کسے وت شراب وا، یک دگہ انچیں کارے کن۔ دومی کسے عدوان انت۔ عدوان انچیں گناہے کنگ کہ آ گناہ خرابی، آ گناہ وبا صرف آئی سرا نہیں، بلکہ پورا معاشرہ کسے شاہی وجہ چون بی خراب بی۔ ایوڑیں کسے گناہ کم۔ مثلاً یک مردمے غلط تین کسے تے بیانات کن یا مردمان گمراہ کنگ خاطرہ غلط تین تقریر کن، تو یہ گناہ ایشی سرا نہیں، صرف ایشی سرا اور تمام مردم ایشی وجہ گمراہ بین۔ تو ایشی عربی چے گوشن؟ عدوان۔ تو اللہ تعالی فرمانی، اثم سرم کسی مدد مکن، عدوان سرم کسی کسی مدد مکن۔ تو نیکیں کاران سر مردم مدد کن اور گناہ کاران سر کسی مدد مکن۔ اے بو۔ اودا اللہ تعالی فرمائنت کہ فیما یتلی علیکم، اما شما خاطر اما چیز حرامن کہ دیما تلاوت بی، آئی کسی حرمت دیما یہ آیتن تے کسی بیان بی۔ تو یہ مسائل سمجھتن کہ حدود حرم ء تہ یکے ایش شکار کنگ ء حکم، دومی ایش انت کہ ہمے شعائر اللہ ء تعظیم کنگ ء کسے حکم، آدگہ ایش انت کہ ہر وقت کہ شما اودا شتو ہما دشمن ء قوماں کہ شمارا اودا پہ کعبۃ اللہ ء طواف ء نشتا، گناہ نو اودا کسے جنگ مکنیت۔ فرمائنت، یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، اے ہما مردمان کہ شما ایمان آورتا، اوفوا بالعقود، وعدہ پورا کنت وتی، احلت لکم بہیمۃ الانعام، شمئے خاطرہ حلال کنگ بوتگم بہیمۃ الانعام، اما جانوران، چوپایاں جانور، الا ما یتلی علیکم، شمئے خاطر حرام اما کہ شمئے خاطر تلاوت کنگ بیم، غیر محل الصید وانتم حرم، احرام حالت تا کسی شکار حلال سمجھوک مبت بشما، ان اللہ یحکم ما یرید، اللہ تعالی حکم بیان کن ہر چیزی کہ لوٹی۔ یا ایھا الذین آمنوا، اے مسلمانان، لا تحلوا شعائر اللہ، شعائر اللہ را، شعائر اللہ بے عزتی مکنیت، یعنی شعائر اللہ کسی احترام بکنیت، ولا الشہر الحرام، اور شہر الحرام حرمت والا ماہ، ولا الہدی ولا القلائد مہانی، ولا الہدی، اور ہدی بے احترامی مکنیت، ولا القلائد، ہدی یعنی اگر بزی برگ بی، ولا القلائد اگر اشتری برگ بی، ولا آمین البیت الحرام، اور اما مردمی کہ بیت الحرام آمین بمعنی قاصدین، یعنی آوانی ارادہ بیت اللہ طرف روگے گی، یبتغون فضلا من ربهم ورضوانا، اللہ تعالی فضل و رضامندی طلب کنن۔ و اذا حللتم فاصطادوا، ہر وقت کہ شما احرام فارغ بوتو تو فاصطادوا، شکار کریت۔ ولا یجرمنکم شنآن قوم، اور شمارا برانگیختہ مکن شنآن قوم، یک قوم بغض، ان صدوکم، چے گپا کہ آوان شمارا روکتا، عن المسجد الحرام، چہ مسجد حراما، چے گپا سر برانگیختہ مکن، ان تعتدوا، اے کہ آوان سرا تعتدوا، شہ حد تجاوز کنیت، یعنی گناہ جنگ کنیت۔ وتعاونوا علی البر والتقوی، اور تعاون کنیت یکے آدگرے نیکی اور تقوی سرا۔ ولا تعاونوا علی الاثم والعدوان، گناہ اور سرکشی سرا، ہما گناہ کہ دومیان طرف متعدی بی، ایشی سرا تعاون مکنیت۔ واتقوا اللہ ان اللہ شدید العقاب، شہ اللہ تعالی ترسیت، بے شک اللہ تعالی سخت کسے عذاب دئوکے۔ حرمت علیکم المیتۃ، اودا اللہ تعالی فرمائنت کہ فیما یتلی علیکم، اما چیز شمئے خاطر حرام کہ دیما بیان بیان۔ نو اے آیت اللہ تعالی ہما چیزاں بیان کن کہ آ حرام کنگ بوتگن۔ یہ چیز دیمے سورت تا ہم گوستن، لیکن یہ سورت تا انچیں ہما چیزاں بیان بوتن کہ آ وت بیان نہ بوتگن۔ اور یہ چیز کہ حرام ان چیزاں تا اولی چیز میتہ ایں۔ میتہ ہما جانور ارشن کہ آ وتی جندے موت مرتا، یا آئرا کسے انت شرعی طریقہ ذبح کنگ نہ بوتا، یا ذبح کنگ بوتا، آئی سر بسم اللہ وانگ نہ بوتا، تو یوڑیں جانور ہم چونیں حرام ایں یکے۔ دومی، الدم، دم کسے انت اونا رشن، تو اون کسے انت ہما جانورا کہ ذبح کنے، ذبح کنگ ءِ وقتا کہ شاہی جسما کہ ہما ہون در کئے، آ چو کہ دیما ما شمار کو نجاست غلیظہ ایں، پیشاب ءِ وڑا ایں، یہ ناپاک ایں۔ یہ کفاراں کسے ہمیں اونارا کہ ہر وقت کہ ذبح کنگ وقتا دراتے، ہمیں اونارا ایشان وا۔ تو شریعت ءِ تہ کسے یہ حرام کنگ بو۔ سیمی ایشن کہ خنزیر گوشت، خنزیر یہ مجسم العین انت، یہ نجس العین انت، نجس العین بیگ وجہ ایشی گوشت، ایشی سل، ایشی تمام کسے اعضا، اے مچ حرام انت۔ دیما وما اہل لغیر اللہ بہ، ہما جانورے کہ آئرا حلال کنگ وقت غیر اللہ نام آر گتا، اللہ نام گرگ نہ بوتا آئی سرا، ایش تفصیل ما ہما صورت ءَ کسے بیان کو، تو یہ جانور ہم کسے حرام انت۔ یکی ایشن کہ اگر ذبح کنگ وقت دگہ غیر اللہ نام آر گرگ بو، پیرے نام آر گرگ بو، یہ ہم حرام انت۔ دومی ایشن کہ یک مردمے بوزے را کشی خاطر، یک پیر خوشنودی خاطرا، بزرگ خوشنودی حاصل کرنے خاطرا، اگرچہ کسے اللہ نام گرگ بی، تو آ ہم کسے تے حرام بی۔ آدگہ ہما جانور کہ آئی گٹارا تاب دئیگ بو، آئی دمارا بند کنگ بو، ہمے طریقہ ءَ مرت۔ ایشی یک طریقہ ہمیش کہ یک جانور اگر گٹوک ہم کشے، ذبح مکن، تو گٹوک کنگ ءِ وجہ آ اگر مرت، تو یہ جانور ہم حرام انت۔ دومی ایشن جانور انچیں جاگہ یا بی کہ اودا آئی دمہ وت بند بی، چہ دمہ بند بئیگ ءِ وجہ یا مثلاً باز دوت ءِ وجہ مردم دمہ بند بی، تو دوت بو یک جانور دمہ بند بو، تو یہ وقتا کسے اگر مرت، تو ایشی اے ہم منخنقہ ءِ تہ کسے داخل انت اور ایشی ورگ ہم حرام انت۔ آدگہ موقوذہ، موقوذہ ہما جانور اشن کہ آئرا یک ٹپے لگت۔ مثلاً یک مردمے سنگ جت، یک چیزے را لگت، جانور را ٹپ بو، ٹپی بو، ٹپی بئیگ ءِ وجہ کسے تے آ مرت، تو مرگ ءِ وجہ ای ہم کسے حرام بی۔ آدگہ متردیہ، متردیہ ہما جانور اشن کہ یک جانورے شہ برزیں جاگہ جالا کپت، مثلاً شہ چھتا کپت جالا، یا شہ کوہ یا جالا کپت ڈگارا، اور آ کسے شمیشی وجہ اگر ہلاک بو، شمیشی وجہ یہ کسے جانور ہم حرام بی۔ والنطیحہ، نطیحہ ہما جانور اشن یک بزے آئی گو دومی بزا جنگ کو، یا گوک یا گو دومی گوکا جنگ کو، جنگ کنگ وجہ ایشی شاہ برائی لگتن، چہ شاہ لگگ ءِ وجہ آ مرت، شاخ شما نہ، تو شاخ لگگ ءِ وجہ آئرا کسے تا مرت، تو یہ جانور ہم حرام انت۔ آدگہ ہما جانورے کہ آئرا یک درندہ یا وارت، تو آ درندہ ورگ ءِ وجہ آ اگر مرت، مثلاً مرگے، مرگارا کسے پشکا گت، آئرا کشتے، نون اگرچہ مرگ کسے موجود انت، شمیشی پشکے گرگ ءِ وجہ آ مرت، تو یہ کسے مرگ چون بی حرام بی۔ آں، اگر ایوڑیں جانور ایت کہ آئرا ٹپی بوتے، چھتا کپتت یا آئرا پشک یا ورگا شروع کو، شاش کتا آتے، تا آئرا دیت زندگ انت۔ زندگ تو آئرا تا اگر ذبح کو، تو شیشی وجہ یہ جانور حلال بیان۔ اگر ترا موقع رس کہ یعنی تمام وقت کہ تکی آتے، آ جانور تنی زندگ ات، تو ایشرا کہ تا ذبح کو، بسم اللہ، اللہ اکبر و ذبح کو، تو شیشی وجہ ای چون بی حلال بی۔ لیکن اگر شرطی آئے گا و دیم اگر مرتا، پدا اگر تا ذبح کن، ذبح کن اگر فائدہ نہیں، بشرطی کہ آئی تا روح باقی بی، تو گڑا ای اگر جانور ای شیشی وجہ حلال بی۔ دومی وما ذبح علی النصب، نصب ءِ سرا اگر یک جانورے ذبح کنگ بی، تو یہ ہم کسے تے حرام بی۔ نصب گوشگ بی، پیش کعبۃ اللہ نزینکا مشرکین مکہ انچی سنگے رکو، ہمیں سنگانی حد کاورتش، ہمیں بزانا کشتنتش، وتی بتانی خاطرا، تو یہ ہم کسے حرام انت۔ تو یک جانورے را بر، یک بتے نزینکا یا یک پیرے سرا کشے، اے خاطرا ہمیں پیرے خوشنودی حاصل کنگ خاطرا، تو شیشی وجہ یہ جانور ہم کسے تے حرام بی۔ اور آدگہ ایش کہ وان تستقسموا بالازلام، تو استقسام بالازلام ایشرا گوشگ بی کہ زمانہ جاہلیت ءِ تہا ہما کہ کعبۃ اللہ ءِ سادن ات، خادم ات، آئی نزینک ءَ سئے قسم ءِ تیر ایر اتنت۔ یک تیرے تہ سرا لکھوک ات کہ امرنی ربی، دومی ءِ سرا لکھوک ات کہ نہانی ربی، سیمی خالی ات۔ تو یک مردمے را یک کارے کنگی بوتیں، تو آئی ءَ کات ہمیدا پالے کشت، چونکہ نوں اے زمانہ تہ باز پال کشنت۔ تو پالے وڑا کشت ئے، مثلاً آئرا یک کارے کنگی بوتیں، تو آئرا زن کہ کارا بکنی مکنی، تو کات ہمیشی فیسارا دات ہمے خادم ءَ، تو آئی ہمے سئیں تیران یک جاگہ دور دات، تو ایشی ہمیشی تیران یک کرا زرت ئے۔ اگر تیرے سرا لکھوک بوتیں امرنی ربی، مطلب اللہ من اے کارے حکم داتا، تو آ کارا را کرت ئے، بس پہ من جوان انت۔ اگر ہما تیر دراتیں کہ آئی سرا لکھوک بوتیں نہانی ربی، تو آ کارا را نہ کرت ئے۔ اور اگر ہما خالی ایں دراتیں تو دوبارہ نوک سر تیرے زرت ئے۔ ہمے طریقہ تاکہ یکی دراتیں تو ہمے مطابق ایش استقسام بالازلام کو۔ یکی تو ایش ات، دومی ایشانی ایش ات کہ ایشان یک اشترے ءَ کشت زمانہ جاہلیت ءِ تہا۔ اشتر انچیں ات کہ آ مشترک ات، مثلاً چار مردم ءِ درمیان مشترک اشتر ات۔ تو ظاہر ہے کہ اشتر اگر کشگ بی، اگر بار کنگ بی تو چار مردم مچ نہ باید انت کہ دئیگ بی۔ آوانی وڑ کو کہ شی چاریں چار تیر اش در کو، شی چاریں تیرانی سر حصہ اش لکھت۔ مثلاً یکی سر لکھتش نصف حصہ، یک حصہ لکھت سیمی حصہ، یک چارمی حصہ، اے وڑ لکھتش۔ یک حصہ اے خالی کشتش۔ نوں ہمے چاریں تیران دور اش دا، چونکہ مروچی باندا لاٹری ءَ کنن۔ نوں ہر یکے یکے ازو، ہمائی تیر ءِ سرا کہ لکھوک بوتے نیم حصہ، تو اشتر ءِ نیم حصہ ہما یکے را رست۔ حالانکہ آئی حصہ چینکس اشتر ءِ تہا چارمی حصہ ات، نوں چینکس رست آئرا؟ اشتر ءِ نیم آئر رست۔ اور ہمائی خاطرا کہ دراتیں چارمی حصہ، تو آئرا صرف چارمی حصہ رست۔ اور ہمائی تیر ءِ سرا ہچی لکھوک مہ بوتیں، تو آئرا ہچ چیز ہم نہ رست، اور دگہ یک اشترے ہم آئرا گرگی لوٹت ایشر داتے۔ بجائے ایشی کہ آئرا برسی، دگہ اشترے ہم ایشر دئیگ لوٹتا و نہ، اور آئرا نوں شے اشترے اش گوشت نہ رست۔ تو یہ کسے حرام انت۔ چونکہ مروچی باندا لاٹری ہرچین کہ صورت ہستن، جوا ءِ، قمار ءِ گنتے، یہ تمام حرام انت۔ چونکہ سود و رشوت حرام انت، تو یہ قمار، لاٹری ہرچین کہ ہستن، لاٹری صورت، تو ایش تہ کیچ بوت کنت، اودا کسے 1000 روپی جمع کنے، 1000 جاگہ ترا کسے لکھ روپی برسی، اور بوت کنت تی ہما 1000 روپی ہم برو، ترا چیزے کسے مہ رسی۔ تو یہ لاٹری ہرچین کہ صورت ہستن، آ ہمیں استقسام بالازلام تہ شامل ہم، آ تمام کسن تہ حرام ہم۔ اللہ تعالی فرمائنی، ذالکم فسق، یہ مچ حرام ہم، یہ فسق کار ہم۔ الیوم یئس الذین کفروا من دینکم، دیما اللہ تعالی فرمائنی، یہ درمیان جملے معترضہ ہیں۔ فرمائنتی مروچی روچا کافر شہ شمے دینا کسن تہ مایوس بوتگن، یعنی کافر شے گپا مایوس بوتگن کہ مسلمان وتی دینا بلن ہمے دین طرفا بیاین۔ کافر نون ہم آ ہم زانن کہ مسلمان وتی دین تامین کا مضبوط ان کہ کسی مسلمان نیست و نابود کسن کرتا نہ کن۔ مسلمان ہمے دین طرفا نیاین، لہذا مسلمانان ہم بایدن کہ فلا تخشوهم واخشونی، شہ اللہ تعالی ترسن، شہ مردمان کسے مہ ترسن، اللہ کسے شہ نہ خوف بی۔ اور دیما فرمائنتی کہ مروچی دینار من شمے خاطرا کامل کو، تمام احکاماتان اشتہ کسے بیان بوتن اور اللہ تعالی نعمت پورا بو، اللہ نعمت پورا بو، دینی اور دنیاوی نعمت کہ اللہ تعالی اسلام، ایمان کسن دولت ایشان دات اور تمام احکامات مردمانی خاطرا بیان کو۔ نون باقی اسلام تہ ایشن کہ تنگی نیست۔ ہمیں خاطرا یہی چیز کہ حرام بوتگم، باوجود کہ یہ حرام انت، لیکن یک مردم انچو بو شہ گژنگی اگر مجبور بو، گناہی دگہ چیز نے، سوائے کسن تے خنزیر گوشت یا انچیں مرداریں جانور یا، اگر ایشا مجبوری انچیں ہمیں مجبوری کہ شہ گژنگی قریب انت کہ ممیری، تو یہ حرام جانورانی ورگ پرائی خاطرا چونیں جائز انت۔ جائز نہ بلکہ ایشی خاطرا ضروری انت کہ یہ جانور ہم بوا، لیکن اینکہ موا کہ چہ سیر کوترا، ہمینکہ بوا کہ غیر باغ ولا عاد، کہ سیر ہم مکن اور یہ خاطر زیادہ شہ حد تجاوز ہم مکن، بلکہ وتی گژنگی ختم کرنے خاطر بوا۔ مطلب ایش انت کہ اسلام را من مکمل دینی کرتا، لیکن اسلام تہ تنگی نے، حرام ان چیز اگرچہ بیان انت، لیکن یک مردم اگر ہمینکہ پریشان مجبور ات، چہ گژنگی وجہ دگہ گوری چی نہ اتت، تو یہ حرام ان چیز وارتے، تو پریشی خاطر ایشی ہم کسے تے یہ معاف ایشرا، یہ پریشی خاطر گرفت ایشی سرا نبی۔ تو یہ احکامات اللہ تعالی بیان فرمائیں، دیما مزید احکامات آئے گئے ہیں۔ فرمائیں تو حرمت علیکم المیتۃ، شمے خاطر حرام کنگ بوتا المیتہ، میتہ ہما جانورے کہ جندے موت مرتا یا تا حلال کرتا، لیکن شرعی طریقہ حلال نہ کرتا ایرا۔ والدم، اور اون، ولحم الخنزیر، اور ہمیں طریقہ خنزیر گوشت، وما اہل لغیر اللہ بہ، اور ہما جانوری کہ آئرا غیر اللہ نا، اہل، آئی سرا گرگ بوتا، غیر اللہ نام آئرا گرگ بوتا، آئی سرا گرگ بوتا، والمنخنقہ، ہما جانوری کہ آئرا گٹو کرگ بوتا، والموقوذہ، ہما جانوری کہ آئرا زخم جنگ بوتا، والمتردیہ، متردیہ، ہما جانوری کہ شہ برز کپتا جالا اور مرتا، والنطیحہ، ہما جانورے کہ یکے آدگر ار شاہ جتے، چونکہ بزان جنگ کو یا گوکان جنگ کو اور یکے آدگر ار پشا جت شہ مرتم۔ وما اکل السبع، اور ہما جانورے کہ آئرا یک درندہ یا وارتا، کچک یا وارتا بزیرا یا پشک یا کسی کشتا، تو الا ما ذکیتم، اگر ای زندگ اتن، تا آت مثلاً کچک آئرا گیتا، تا آت تن زندگ انت، تو تا شاہی دستا پلتے اور آئرا حلال کو ذبح کو، تو یہ حلال انت۔ الا ما ذکیتم وما ذبح علی النصب، اور ہما جانورے کہ آئرا ذبح کنگ بی علی النصب، نصب اسرا، نصب ہما سنگان اسرا کہ سنگ شیر کرتا تیشان اور ہمود کات جانور پیرا ذبح شکو۔ وان تستقسموا بالازلام، اور ایک شما تقسیم کنت بالازلام تیران ذریعہ، ذالکم فسق، اے فسق حرام کاریں۔ الیوم یئس الذین کفروا من دینکم، مروشین روچا، یئس الذین کفروا، کافر مایوس بوتگن من دینکم ششمے دینا، فلا تخشوهم واخشون، شاوان مہ ترست، شمم ترست۔ الیوم اکملت لکم دینکم، روچین روچا من شمے خاطر شمے دینار مکمل کرتا، و اتممت علیکم نعمتی، اور شمے خاطر موتی نعمتانا پورا کرتا، و رضیت لکم الاسلام دینا، اور اسلام ار شمئے خاطر پسند کرتا بطور مذہب، یعنی اسلام شمئے کسے مذہب ایں، فمن اضطر فی مخمصہ، لیکن اسلام ءِ تہ اینکہ سختی نے، اینکہ نے کہ تہ چہ گژنگی ءَ ممرے، لیکن تہ اجازت مدن۔ فمن اضطر فی مخمصۃ غیر متجانف لإثم، فمن اضطر فی مخمصہ، ہر کسے گژنگی ءِ وجہ مجبور بو، لیکن غیر متجانف لإثم، مائل نہ ات گناہ خاطر، گناہ کاری خاطر نہ، فإن اللہ غفور رحیم۔ تو اللہ تعالیٰ بخشوک مہربان ایں۔ اگہ حرامیں چیزے وارتے تو پریشی خاطر کسے تے گنجائش ایں۔ یسألونک ماذا احل لهم، ایشاں یسألونک، اے ترا سوال کنن کہ ماذا احل لهم، یہ سوال ار کئے کو، مفسرین کرام لکھتا، امام زہری رحمۃ اللہ علیہ فرمائنی، صحابہ کرام شان نبی صلی اللہ علیہ وسلم سوال کو کہ آوانی خاطر کجام چیز حلال ایں اور کجام چیز کسے حرام ایں۔ تو یہ آیت کہ نازل بو، ایشی تہ حلال اور حرام کسے تے حکم بیان بیگ ایں۔ بعض روایتاں تہ کہ زید بن عدی، عدی بن حاتم، عدی بن حاتم اور زید، ایشان دوئیناں کسے سوال کو کہ اما گوں کچکان اور اما گوں شکاریاں، شاہیناں اما شکار کنن تو بعض جانور زندگ دستا کاین، اما آوان ذبح کنن، اور بعض اما آوان کہ مردگ ایں تو آوانی بارہ، یعنی حاکم کہ سوچ کو تو آئی خاطر چے حکم ایں؟ تو ہمیں آیت کسے نازل بوتن۔ تو یہ آیت اللہ تعالیٰ مختلف مسائلاں بیان کو۔ یک مسئلہ ایشن کہ شمئے خاطر جانور ہرچین کہ ہستن، جانور انا اما شمئے خاطر حلال کرتا، صرف حرام جانور ہمیشتن کہ شمئے خاطر بیان بوتگن۔ باقی ہمیں طریقہ شمئے خاطر اما یہ حلال کرتا کہ یک مردمے گو اگر شکاری شاہیناں یا گو کچک شکار کن، تو یہ شکار ہم کسے جائز ایں، لیکن گو شکاری ایں کچکان یا گو شاہیناں شکار کنگ خاطر چیزے کسے مسائل ہستن اور چیزے ایشانی شرائط ہستن۔ اگر ہمیں شرائط بوتن تو اودا شکار کنگ کسے جائز ایں، اگر یہ شرائط نہ آتن تو آ وقت تہ شکار کنگ کسے جائز نہ ایں۔ آئی اول ایش ایں کہ یک مردمے اگر گوں کچک ءَ شکار کن، تو کچک ءِ اولی شرط ایش ایں کہ آ کچک ہمے جانور ءَ را کسے تے اودا برو آئرا زخمی کن، آئرا زخمی کن شاہی کسے اون درے تو گڑا گوں کچک ءَ شکار کنگ جائز ایں۔ دومی ایش ایں کہ کچک تعلیم یافتہ بی، تعلیم یافتہ کچک ہمائرا شن کہ آ کچک ءَ را اگر تہ دیم دئے ہما جانور ءِ سرا، اگر تہ آئرا واپس بلوٹے تو واپس بئے، اگر تہ دیمی دئے تو آ برو۔ اور دیمی ایش ایں کہ آ جانور ءَ را گتے، گرگ ءَ پد وت شاہی مہ وا۔ اگر کچک ءَ آئرا شکار کو، چیزے وت وارتے، چیزے پتی مالک آورتے، تو آئی شکار ہم کسے جائز نہ ایں۔ چارمی شرط ایش ایں کہ کچک ءَ ہمے وقت کہ جانور ءِ طرف ءَ دیمی دئیگے تو بسم اللہ ءَ ہم بوان۔ ظاہر ایں کہ اگر تہ بسم اللہ ءَ کہ وانے، ترا یہ قدرت نہیں کہ آ جانور ءَ ذبح کنے۔ اگر شرط ءَ دیم آ جانور مرت، کچک ءِ جنگ ءِ وجہ اگر مرت تو ہم آ حلال بی۔ اے خاطر جانور ءِ سر بسم اللہ تو نہ ونتا، لیکن چے سر بسم اللہ رونتا؟ کچک ءِ الہ کنگ ءَ تہ بسم اللہ رونتا۔ تو اگر یہ چار شرائط موجود ایں تو کچک ءِ کسے شکار جائز ایں۔ اگر یہ چار شرائط موجود نہ ایں تو گڑا آ وقت شکار جائز نہ ایں۔ مثلاً کچک ءَ را اگہ تہ الہ دا تو کچک ءَ شت آئرا انچ جت پد دستا، لیکن آ زخمی نہ بو، ٹپی نہ بو، مرت، تو یہ وڑیں جانور ہم جائز نہ ایں۔ یکے۔ دومی، اگر کچک ءَ را تہ دیم the, لیکن تی کچک تعلیم یافتہ نہ ایں۔ تعلیم یافتہ نہ مطلب ایش ایں کہ تہ آئرا دیم the پہ شکار کنگا، تہ آئرا توار کنے آ واپس نہ یے۔ یا ایش ایں کہ اودا شکار کو، چہ شکار چیزے وت وا چیزے پہ مالک اشتے، تو یہ شکار گڑا حلال نہ ایں، بلکہ یہ شکار چون بی؟ حرام بی۔ یا ایش ایں تہ کچک ءَ را کہ ایشی دیم the, تہ کچک ءِ سر بسم اللہ ءَ را اگہ نہ ونت، تو ہم یہ شکار کسے حلال نہ بی۔ بسم اللہ ءِ وانگ ہم ضروری ایں۔ تو یہ کچک ءَ اگر آ شکار کو زخمی کو، اگر یہ مردم تنو سر بو تنیخ تی ہما جانور بز ایت، مثلاً جنگلی ایں یا دگہ انچیں چیز کپوت وغیرہ خرگوش کیت، اگر ایشی آئرا دی جانور زندگ ایں تنیخ تی، تو آئرا ذبح کنگ ضروری، آئرا ذبح کن۔ اگر شے شکاری رسگا و دیم، یعنی یہ مردم سر نہ بوت تنودا، ماللہ اگر مرت، تو ہمے کسے حلال ایں، بشرطے کہ شرائط بیان، تعلیم یافتہ ایں کچکے بی، دیم دوک آئی سر بسم اللہ بوانی، کچک وت چری کسے چیزے ما و آئرا زخمی کن، تو گڑا کچک ءِ شکار کسے حلال ایں۔ اور شاہین ءِ شکاری ءِ، آئی ایش ایں کہ شاہین ءِ ذریعہ اگر کسے شکار کن، تو آئی خاطر شرط ہم ہمیش ایں، یکے ایش ایں کہ آئرا زخم کنتے، زخم کنگ اودا ہم شرط ایں۔ دومی ایش ایں کہ آ تعلیم یافتہ بی، تعلیم یافتہ مطلب ایش ایں کہ اگر یہ کسے آئرا دیم the, them دئیگ ءَ پد اگر واپس لوٹی تو آ واپس بئیت۔ باقی شاہی اگر وارت، ورگ باوجود کسے حلال بی آ جانور۔ شاہی تا ورگ کسے ورگ نہ ورگ شرط نہیں، اگر سر وارت ہم کسے آ جائز بی۔ سیمی شرط ایش انت کہ یہ مردم وت آئرا ایلہ دنت۔ اگر شاہی نہ وت شت یک شکاری کو بغیر ایلہ دئیگا کشگ کہتا ہم ہمے شرط انت کہ آ وتی سرا اگر وت شت ایلہ ہمے جانور شکار کو، مثلاً کچک کہ دی کہ خرگوش کی تچگا انت تو کچک وت پدے کپت اور گتے، تو اے وقت کسے آ حلال نہ بی۔ ضروری انت کہ یہ مردم ایلہ دنت، دیم دنت، تو گڑا اگر جانور شکار کو تو اے وڑیں جانور کسے حلال بی۔ اور شاہی نہ تام یہ شرط انت کہ شاہی نہ جانور سر دیم دنت تو اے وقت بسم اللہ بوانی۔ بسم اللہ را کہ ونت تو گڑا اگر یہ شکار را یہ مردم اگر دیست زندگ انت تو آئی ذبح اختیاری کنگ ضروری انت۔ اگر چہ رسگ و دیم مرتت تو آئی کہ ذبح اضطراری ہم کافی انت۔ ذبح اضطراری مطلب شہ ہر جاگہ زخمی بوتت، مرتت ششی وجہ تو آ پرے کسن جائز انت۔ یہ چیز احکامات تا مزید احکامات فقہ کتاب نشے کہے۔ فرمائنتی، یسألونک ماذا احل لهم، یہ ترا سوال کرن کہ ماذا احل لهم، چی چیزی پہ مئے خاطر حلال انت؟ قل احل لكم الطيبات، پیشان جواب دے کہ پاکیزہ تمام چیز پہ شمئے خاطر حلال انت۔ وما علمتم من الجوارح، ہما چیزی کہ شما تعلیم داتا، من الجوارح، ہمے جانورانا کہ اے زخم کنوکن، مکلبین، بشرطے کہ شما ایشان وت ایلہ دیت، تعلمونهن، اور شما ایشان تعلیم داتا، تعلیم یافتان، مما علمکم اللہ، شما ایشان ایل داتا، چونکہ اللہ تعالی شما را ما تعلیم را ایل داتا، فکلوا مما امسکن علیکم، تو شما بورت ہما چیزے کہ آوان شما خاطر روکتا آئرا، یعنی شاہی کسے وت ہم نہ وارتگے، تو تعلیم یافتہ بیگ ضروری۔ نو یک مردم اگر شی عام چونکہ قبرستان تا کشک گردن، یوڑیں کشک اگر شکار کن، آئی شکار حلال نہیں، آ حرام ای خاطر تعلیم یافتہ نہ انت۔ واذکروا اسم اللہ علیہ، ہر وقت کہ کچکا ایلہ دے یا شاہین ایلہ دے، تو اللہ ناما ایشی سر بوان۔ واتقوا اللہ، اور شہ اللہ تعالی ترسیت۔ تو واذکروا اسم اللہ علیہ، آخر ای خاطر آورت اللہ تعالی کہ اصلیت ہمیں شکار یہ انچین چیزے کہ مردمان را غفلت دور دن۔ اے مردم کہ شکار شوقین انت، ایش اللہ تعالی کسن غافل انت۔ تو اللہ تعالی فرمائن، سیل کن ایوڑیں وقتا کسن شہ اللہ غافل مہ بئے۔ واتقوا اللہ، اور دومی ایش انت کہ شکاری ار شکار سخت شوق انت۔ وقتے بوت کن کہ آ جانور آئرا زخم نہ کرتا یا ایشی بسم اللہ را نہ ونتا، انگا شی عام ونتا، یہ وڑ شی تاکہ جانور ہمن چون بی حلال بی۔ تو اللہ تعالی فرمائے، واتقوا اللہ، شہ اللہ ترست۔ اگر یہ شرائط نیستن تو یہ وڑیں جانور شی مگوش حلال مگوشت۔ واتقوا اللہ ان اللہ سریع الحساب، اللہ تعالی جلدی حساب گروکن۔ الیوم احل لکم الطیبات، مروچی روچا، یہ چونکہ آخری احکامات ہم، احل لکم الطیبات، شمئے خاطر پاکین چیز حلال کنگ بوتگن۔ وطعام الذین اوتوا الکتاب حل لکم۔ دیما اللہ تعالی ذبیحہ بیان فرمائنگا ایں کہ کجام ذبیحہ حلال ایں اور کجام ذبیحہ حرام ایں۔ آئی ایش ایں کہ ہما جانور حلال بی کہ آئی کشوک آئرا، کشوک مردم یا مسلمانے بی بی یا اہل کتابے بی۔ مسلمانے بی، اہل کتاب معنی یہودی بی یا عیسائی بی۔ تو یہودیانی اور عیسائیانی آوانی ذبیحہ ہم آوانی حلال ایں اور آوانی زالبور نکاح کنگ مسلمان خاطر جائز ایں۔ لیکن اگر آ مردم مسلمان ہم نہ ات اور اہل کتاب نہ ات، بلکہ مشرک ات یا وثنی ات، بت پرست ات، ایوڑے نیت ات، تو یا تو ایشانی کسنت جانور حلال نہ انت۔ اگرچہ یا بسم اللہ بوانن یا بسم اللہ مہ وانن، آوان ذبیحہ حلال نہ بی۔ تو ذبیحہ خاطر ضروری کہ مسلمان آئرا حلال کن، اور یا کسے غیر، یا غیر مسلمی لیکن ایشن کہ اہل کتابی، اہل کتابی آئرا حلال کن۔ دومی ایشن کہ بسم اللہ وانگ ہم ضروری انت۔ کہ جانور حلال کنے، ہما وقت کس اللہ تعالی نام بگر۔ اللہ تعالی نام بسم اللہ الرحمن الرحیم وانے، ہر طریقہ اگر وانے گے صحیح انت، لیکن افضل ہمیش انت کہ بسم اللہ اللہ اکبر یا بسم اللہ واللہ اکبر۔ یہ طریقہ کس بسم اللہ را بوان بغیر عطفہ یا گو عطفہ بہتر ایش انت۔ اگر نہ بسم اللہ الرحمن الرحیم وتم جائز انت۔ لیکن اگر یک مسلمانے، آئی اگر مسلمانے یا اہل کتابے، آئی ذبیحہ را اگر حلال کو، حلال کنگے وقت اگر بسم اللہ را بے خیال کو، تو بے خیال کنگ ءِ وجہ ہم یہ ذبیحہ حلال بی، حلال بی۔ اگر بے خیالی سے بسم اللہ را اشتے تو حلال انت، لیکن اگر پر رضا یاد آت انگت بسم اللہ را اشتے تو یہ وڑیں جانور کسنتے حرام انت۔ تو یہ مسئلہ بیان فرمائنا اللہ تعالی۔ و الیوم احل لکم الطیبات، مروچی روچ شمئے خاطر حلال کنگ بوتگ پاکیں چیز۔ و طعام الذین اوتوا الکتاب حل لکم، اہل کتابانی ذبیحہ شمئے خاطر حلال انت۔ و طعامکم حل لهم، شمئے خوراک، شمئے مذبوحہ آوانی خاطر حلال انت۔ والمحصنات من المؤمنات، اور ہما پاک دامنیں زالبول ہم شمئے خاطرا حلال ایں، پاک دامن زالبول کہ مسلمان ایں، والمحصنات من الذین اوتوا الکتاب، اور ہما پاک دامن زالبول من الذین اوتوا الکتاب کہ آ اہل کتاب ایں، آ نکاح کنگ ہم حلال ایں، من قبلکم، اوتوا الکتاب من قبلکم، اذا آتیتموهن اجورهن، ہر وقت شما ایشانی حق مہر دات، محصنین، اور شے نکاح وجہ شمئے نیت چے بی؟ محصنین، پاک دامنی نیت بی، غیر مسافحین، اور زنا و بدکاری شمئے نیت مہ بی، ولا متخذی اخدان، اور نکاح طریقہ اشاں گوں تبدارت، اور نکاح و بغیر پوشیدہ طور پر کسے انت گوں اشاں دوستی مہ کنت، یعنی گرل فرینڈ وڑ اشاں مہ دارت۔ ومن یکفر بالایمان، ہر کسے کہ اے ناشکری کو ایمان و پد، کفر اختیار کو ایمان و پد، ایمان و پد کفر اختیار کو، فقد حبط عمله، تو آئی عمل کسے ضائع بو۔ اے یکفر ورا یعنی شہ اسلام مذہب در کفر اختیار کو۔ وهو فی الآخرة من الخاسرین، اور اے وڑیں مردم آخرت ءِ تہا چہ نقصان کاران انت۔ یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاة، دیما اللہ تعالی وضو اور طہارت ءِ احکامات بیان فرمائینگ ءَ انت۔ وضو ءِ چار فرائض انت، اے چاریں فرضان اللہ تعالی اے احکام، اے مسئلہ، اے آیت بیان فرمائینتا کہ ہر وقت شما نماز ءِ خاطر کہ پاد آتو اور شمارا اگر وضو نہ ات، تو وضو کنیت، اور وضو کنگ ءِ طریقہ ایش انت کہ اولی سرا وتی دیما ہم شودیت۔ دیما شہ کجا شودگی انت؟ دیمے شودگ ایش انت کہ شما جاگہ کہ مود رودنگ، شہ مودانی رودگ ءِ جاگہ بگرے، تاں زنوک ءِ چیرا اور شے گوش ءِ نرمی ءَ بگرے، تاں دو گوش ءِ، دومی گوش ءِ نرمی ءَ۔ یہ حصہ دیمے کستیں شودگ فرض انت۔ وجوہ اصل ءِ تہا شہ وجہ گروکیں، وجوہ وجہ جمع انت۔ وجہ گوشگ بی، وجہ شہ مواجہت ءَ گروکیں۔ مواجہت معنی یک مردمے گوں دومی ءَ کسیں دیم پہ دیم بی، تو یک مردمے کہ گوں دومی ءَ دیم پہ دیم بوت، تو دیمے ہمے حصہ درائے بی۔ یعنی اے حصہ درائے نہ بی، سرگ درائے نہ بی مردمے، صرف شی جاگہ کہ مود رودنگ، شہ مودان رودگ ءِ جاگہ بگرے، تن زنوک ہمے جاگہ درائے بی۔ اور شی گوشا بگرے، تن اے گوشا ہمے جاگہ درائے بی۔ تو وجہ ہمیشی را گوشگ بی۔ تو وضو ءِ تہا دیمے شودگ کسیں تے فرض انت۔ دومی ایش انت کہ دستان شودگ، دستان شودگ بگرے، چہ لنگوکانی اخیر ءَ بگرے، تن دست ءِ کسیں تے بازو ءِ، یہ مرفق ءَ، تنے جاگہ شودگ کسے ایشی ضروری انت۔ اور یہ جاگہ ایشی داخل کنگ شودگ کسے فرض انت۔ اگر یہ جاگہ شودگ نہ بو، تو شیشی وجہ وضو انت، سروش اگر شودگ نہ بو، تو ہم وضو نہ بی۔ سیمی ایش انت کہ سرگ ءِ مسح کنگ، سرگ ءِ چارمی حصہ ءِ مسح کنگ کسے فرض انت۔ چارمی حصہ شہ ہر طرف ءَ گرے گے، چاہے شہ دیمے طرف ءَ، چاہے شہ پشتے طرف ءَ، شہ ہر طرف ءَ چارمی حصہ ءِ مسح کنگ فرض انت، لیکن تیوگ ءِ سر ءِ مسح کنگ اے سنت انت کہ اللہ ءِ نبی ءِ سرا را کہ مسح کو تو تیوگ ءِ سر ءِ مسح را کرتے۔ تیوگ ءِ سر ءِ مسح کنگ ءِ طریقہ ہمیش انت کہ دستان شہ دیمے طرف ءَ بر، پشتے طرف ءَ برش، پدا دستانی ہمے حصہ کہ پشت کپتگ انت، ایشانا سر ءِ یہ حصہ کن، تو مکمل سر ءِ حصہ بو۔ یہ دست ءِ یہ دوئیں حصہ نا، یعنی لنکوکانا، ایشانا سرگ ءِ سیدھے ءَ برے، ایشانی آپ پشت کپتگ انت، واپسی ءَ کارے کہ یہ حصہ کہ کارے، تو یہ جاگہ ہم کسے مسح بو۔ تو تیوگ ءِ سرگ ءِ مسح کنگ یہ سنت انت۔ کسے اگر تیوگ ءِ سر ءِ اگر مسح مہ کن، تو وضو کسے ششی وجہ مکروہ بی۔ اور چارمی ایش انت کہ پادانی ہم شودگ کسے فرض انت۔ پادان تا کڑی ءَ ایشانی شودگ فرض انت۔ اور اگر مسح موزہ پاد ءَ تو موزہ ءِ سرا مسح کنگ ہم کافی انت۔ یک وار پادگان ششتن، پدا موزان پادا کو۔ تو مقیم ءِ خاطر یک روچ و یک شپے، مسافر ءِ خاطر سئے روچ و سئے شپ، شما وقتا کہ اولی چکر ایشی وضو کی پرشی، چہ وضو ءِ پرشگ ءَ پد ایشی وقت شروع ہوئی۔ تو اے احکامات اللہ تعالی بیان فرمائیں۔ دیما تیمم ءِ حکم۔ اگر یک مردمے آئرا وضو نہ آتت اور آپ ہمائی نزدیک نہ آت، تو تیمم کن۔ تیمم ءِ خاطر ضروری انت کہ انچیں آکے ءَ تیمم کن کہ آ پاکیں زمینے بی۔ پاکیں زمینے بی، زمین ءِ سرا تیمم کن، یا ایش انت کہ اگر آک بوتن دگہ جاگہے، یا ہر ہما چیزے کہ آ شہ زمین ءِ کس جنس الارض، آ شہ زمین ءَ در اتکے اور آرا آچ نہ سوچی آئرا، تو شاہی تیمم کنگ جائز انت۔ مثلاً چو کہ یہ دیوال انت، نو یہ دیوال ءِ سرا کس انت، یہ دیوال سیمنٹ والا دیوال ہے، یہ ہم سیمنٹ شہ زمین ءَ در اتکے، زمین شہ کوہان در اتکے، تو یہ سیمنٹ کس انت، سیمنٹ ءِ سرا وضو چے کنگ، تیمم کنگ، یہ ہم جائز انت۔ آک ضروری انت کہ آک بینت آوڑیں، آک بینت ہم کافی انت۔ اگر نہ ایشی را اگر تا جنے، تی دستان سرا آک نہیں ہے، لیکن دستان اگر جتا سیمنٹ ءِ سرا، پدا اگر تیمم کو، تو یہ تیمم ہم جائز انت، ایشی ہم کافی انت۔ یا ایشی کہ وڑیں جاگہ ہے، پچ ایشی سرا تیمم تو جائز نہیں، لیکن اگر اے پچ سرا گرد و غبار دز ریتا، اگر تو دستان جنے دمی دست دست سرا کاین، تو شمیشی ہم تیمم کنگ کسن تے جائز ہیں۔ تو لیکن ہما چیز کہ چہ زمین جنسا نہیں، چہ زمین در نہیں ہے، یا آئر آج چہ سوچی آئی سر تیمم جائز نہیں، چونکہ آئینی پٹہ وغیرہ ہرچی کہ ہستن، ایشانی سر تیمم کنگ ہم کسن تے صحیح نہیں۔ اے خاطر ایش زمین در کے، لیکن ایشر آج چہ سوچی، آج چہ تشر آپ کنگ بی، یا سور چاندی وغیرہ، آئی سر ہم جائز نہیں، یا دارے بی، دار ہم چہ زمین در کے، لیکن دارا ہم آج چہ سوچی، تو آئی سر تیمم کنگ ہم کسن جائز نہیں۔ تو آک بین یا ہما چیزی کہ چہ زمین جنسا ہیں، آئی سر تیمم کنگ جائز ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا، اے ہما مردمان کہ شما ایمان آورتا، اذا قمتم الی الصلاۃ، ہر وقت کہ شما نماز خاطرا پاد آتو۔ ادا یک دگہ قیدی است، اذا قمتم الی الصلاۃ وانتم محدثون، شما نماز خاطر پاد آتو اور شمارا اگر وضو نہ آت تو وضو کنگ حکم انت۔ شیشی معلوم بو یک مردم یک نماز خاطر پاد آت، اگر آئرا سرے وضو اتت تو دوارگ وضو کنگ ضروری نہ انت، مستحب انت۔ وضو اسرا وضو کنگ چے مستحب انت، لیکن بشرطے کہ یہ ہما وضو کہ یک مردم یک وضو کو گناہی یک عمل کرتے، نماز ونتے، تو نماز او پد دومی نماز خاطر وضو کنگ کسے مستحب انت۔ اگر یک مردم را وضو است، گناہی نماز چی نہ کرتگے، دوارہ گشی من ثواب خاطر وضو کنی، تو ایوڑیں وضو کسے مکروہ انت، یہ وڑ مکن۔ آ انچیں وضو کہ گناہی یک نماز کرتگے یا دگہ انچیں عملے کہ آ بغیر وضو نبی، آ عمل را کرتگے، نون دوارگ اگر وہ نماز خاطر پاد گئے، تو اگر وضو است ہم جائز انت کہ برو ہما سر وضو نماز کن، لیکن مستحب ایش انت کہ دوارگ نوکیں وضو کن، اگرچہ وضو است نماز خاطر برو۔ تو فرمائیں تے، اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم و ایدیکم، وتی دیمان و دستان شودت، الی المرافق، تن سروشکان دستان شودت، وامسحوا برؤوسکم، سرگا وتی مسح کنت، وارجلکم الی الکعبین، پادام شودت، الی الکعبین، تنے سروشک، کڑیان، و ان کنتم جنبا، اگر شما جنابت حالت تایو، فطہروا، تو خوب پاکی حاصل کنت، تو ہما چیزے کہ وضو تا آ فرض نہیں، ہما شودک آوان ہم شودت، چونکہ دپے پوزے دیگ آپ دیگ یہ فرض نہیں وضو تا، لیکن غسل تا یہ ہم چیئے بیم فرض بیم۔ و ان کنتم مرضی، اگر شما بیمار تو، علی سفر، یا سفر تا تو، او جاء احد منکم من الغائط، یا شما یکی آتت چہ پیخانہ، او لامستم النساء، یا شما زالبولان مس کرتت، جماع کرتت، فلم تجدوا ماء، اگر شما را آپ نہ رست، تو فتیمموا صعیدا طیبا، شما وضو کنت، شما تیمم کنت، صعیدا طیبا، گو پاکیں ہاکاں، فامسحوا بوجوہکم و ایدیکم، شما مسح کنت وتی چہرہ و دستان مینو شمی ہاکاں، ما یرید اللہ لیجعل علیکم، حالانکہ ہاکے خاصیت ایش انت کہ ہاک مردماں را پاک نہ کن، بلکہ ہاک مردماں را بدتر خراب کن، دزین کن مردماں را۔ لیکن اللہ تعالی ہاکے تا یہ امت خاطرا، یہ امت خصوصیت انت کہ شہ ہاکے وجہ ہم اللہ تعالی یہ امت کسے پاک کن۔ اللہ نبی فرمائیں، جعلت لی المسجد، ارض مسجد و طہورا، نی خاطر زمین مسجد اور طہور جوڑ کنگ بوتا۔ پیش امتانی عبادت خانہ و بغیر دگہ جاگہ نماز نہ بو، لیکن یہ امت خاصیت انت کہ ہر جاگہ بھی آئی کسے نماز بھی، گسے تبی ہم نماز کرتا کن، جنگل تبی ہم نماز کرتا کن، میدان تبی ہم نماز کرتا کن۔ دومی ایش انت کہ پیش امتانی خاطرا، پاکی خاطرا، ہاک جائز، ہاک پاکی نہ بو، لیکن یہ امت ایش انت کہ پہ ہاکا ہم آئی پاکی بوتا کن۔ فرمائیں تے، ما یرید اللہ لیجعل علیکم من حرج، اللہ تعالی ارادہ ایش انت، ارادہ یہ نہیں کہ شما اس طرح تنگی بکن، ولکن یرید لیطہرکم، اللہ تعالی ارادہ ایش انت کہ لیطہرکم، شما را پاک صاف کن، ولیتم نعمتہ علیکم، اللہ تعالی وتی نعمت شما سر پورا کن، ولعلکم تشکرون، اور لعلکم تشکرون، تاکہ شما شکر ادا کنیت۔ واذکروا نعمت اللہ علیکم، دیما اللہ تعالی فرمائنی کہ اللہ تعالی نعمتاں یاد کنیت، اور خاص کر ہما وعدہ کہ اللہ تعالی ششما گتا کہ اللہ ءِ احکاماتانی پیروی کنگے، توحید اختیار کنگے۔ واذکروا نعمت اللہ علیکم، اللہ تعالی نعمتاں یاد کنیت۔ ومیثاقہ الذی واثقکم بہ، اور ہما وعدہ یاد کنیت کہ ششما پکا وعدہ گت گرگ بوتا آئی۔ اذ قلتم سمعنا واطعنا، ہر وقت کہ شما گو اما اشکت اور اما اطاعت کو۔ واتقوا اللہ، اور شہ اللہ تعالی بترسیت، ان اللہ علیم بذات الصدور۔ عالم ازل ءَ اللہ تعالی تمام انسانانی ارواحانا جمع کو، اور جمع کنگا پد تمام انسانان اللہ تعالی اقرار گت، الست بربکم، من شمئے رب نہ اوں؟ تو تمام انسانان منت کہ اے اللہ تعالی مئے رب ئے۔ یعنی اللہ تعالی ربوبیت ترا مچاں منت۔ تو اللہ تعالی فرمانی کہ ہما وعدہ را شما کرتا، آ وعدہ باید انت کہ نوں پورا کنیت۔ یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط۔ دیما اللہ تعالی فرمائنی کہ اگر کسے ششما اگر فیصلہ کن تو فیصلہ تا باید انت کہ حق فیصلہ کن۔ نوں ناحقیں فیصلہ کنگ ءِ چی وجہ بین؟ ناحقیں فیصلہ کہ مردم کن، یا تو اے وجہ کہ یک مردم سنگتی اور دوستی ءِ وجہ، یا اے خاطر کہ یک مردم رشتہ داری ءِ وجہ۔ تو دوستی ءِ، یا ایشن کہ یک مردم دشمنی ءِ وجہ کسے آئی خلاف فیصلہ کن۔ تو اللہ تعالی فرمائی کسے دوستی یا یکی دشمنی شمار اے گپ ءِ سرا آمادہ مکن کہ شما یک غلطیں کسے فیصلہ بکنیت۔ تو فیصلہ اگر کنیت تو فیصلہ تے صحیح اور صحیح فیصلہ کنیت، غلطیں کسے فیصلہ مکنیت۔ فرمائیت، یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ، اے ایمان والایاں، کونوا قوامین، شما بیت قوامین، قائم باوک، قائم باوک للہ، اللہ تعالی خاطرا، شہداء، اللہ خاطرا گواہی دیت بالقسط، انصاف ءِ سرا۔ یعنی اگر گواہی دیت تو غلطیں گواہی کسے مدیت، عدل و انصاف ءِ، عدل و انصاف والا گواہی دیت۔ ولا یجرمنکم، اور شمارا برانگیختہ مکن، شنآن قوم، ایک قوم بغض دشمنی، علی الا تعدلوا، گپ ءِ سرا کہ شما انصاف مکنیت، اعدلوا، انصاف کنیت۔ هو ضمیر عدل طرف راجع بی کہ اش اعدلوا سمجھگ بی۔ هو، امی عدل، اقرب للتقوی، تقوی زیادہ مطابق مناسب انت۔ واتقوا اللہ، اور شہ اللہ تعالی بترسیت۔ ان اللہ خبیر بما تعملون، اللہ تعالی ششمئے اعمالاں باخبر انت۔ وعد اللہ الذین آمنوا، اللہ تعالی وعدہ کرتا گوں ایمان والایاں، ہماں کہ ایمان آورتا، وعملوا الصالحات، جوانیں عملش کرتا، لهم مغفرة واجر عظیم، ایشانی خاطر اش اللہ تعالی طرفا بخشش است و اجر عظیم، باز ٹوئیں اجرے۔ والذین کفروا وکذبوا بآیاتنا، او ہماں کہ کفر کرتا اور ہمے آیتاں تکذیبش کرتا، اولئک اصحاب الجحیم، اے جہنمی انت۔ یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ ہم قوما ان یبسطوا الیکم ایدیہم۔ یہ آیت مطلب او دین چیزے کہ سنتے مضمون کہ عوام سمجھت۔ آیشن کہ آیت اللہ تعالی فرمائنگن کہ اللہ نعمتاں یاد کنیت، ہر وقت کہ یک ارادہ کو یک قومیا کہ شمارا تکلیف دم، اللہ تعالی آوانی تکلیف شمارا بچائیں۔ اصل ای موقع مفسرین کرام مختلف انچیں واقعات بیان کرتا۔ یہ انچیں واقعہ بوتگن کہ یہ انچیں وقت آتا کہ مسلمانانی سرا کافرانی یک حملہ بوتا۔ کافراں مسلمانانی سرا حملہ کرتا، مسلمانان جنگ خاطرا، لیکن مسلمانانی اللہ تعالی حفاظت کرتا، کافراں مسلمانان کسن جت نہ کرتا۔ یک واقعہ ہمائیں کہ اللہ نبی یک وقتے شہ یک غزوہ یا واپس بئیگ اتیں، یک جاگہ آتن، صحابہ کرام یک دگہ جاگہ ات، اللہ نبی یک جاگہ وپتت، تو یک کافر یات، آئرا یک زامی گون ات، تو آئی زامارا در کو کہ اللہ نبی جنگ خاطرا۔ تو اللہ نبی آگہ بو، تو کافر اللہ نبی ءَ را گو کہ من یمنعک منی، ترا، من یمنعک منی، شمن ترا کئے بچائنی؟ تو اللہ نبی ءَ کسے فرمائیت نہ، اللہ تعالی بچائنی۔ تو آئی بار بار ہمیں جملہ ءَ را گو اور اللہ نبی ءَ فرمائیت نہ، اللہ تعالی بچائنی۔ تو پدا آئی وتی زامارا وت اشتے، اللہ نبی ءَ را کسے جت نہ کو۔ دگہ انچیں موقع آتتن کہ کافران مسلمانان کسے جنگ ءِ ارادہ کرتت۔ اور یک روایت ہمائیں کہ یہودن اللہ نبی ءِ قتل کنگ ءِ ارادہ ءِ خاطرا اللہ نبی آوانی تشت چو کہ واقعہ بیان بو، دیت ءِ گرگ ءِ خاطرا، تو یہودی سازش کو کہ اللہ نبی ءَ را نندارینہ یک جاگہ ءِ دیوال بنا، یک مردمی بروش سربرا دیوال ءِ ٹوئیں سنگی الدم تاکہ اللہ نبی ءِ سر کپی تو امے جان کسن چھٹی۔ تو آوان ہمیں مشورہ را کو، یک مردمی را تیارش کو اور اللہ تعالی وتی نبی ءَ را وحی ءِ ذریعہ معلوم کو کہ یہ یہودیان یہ سازش ارتی خلاف کرتا، تو اللہ نبی فوراً شمودا پاد آت اور آئی آنی سازش کسے وتا ناکام بو۔ تو یہ مختلف انچیں واقعات کسے بیان بہ گئے۔ اللہ تعالی فرمائنی کہ منی نعمتاں یاد کنیت کہ مختلف وقتاں تا کافراں شمارا جنگ ارادہ را کرتا، تو آوانی دستان کئے روکتا؟ من آوانی دستان روکتا، آوان شمارا کسے جنگ جت نہ کرتا۔ تو مسلمانان اللہ تعالی کسے حفاظت کن۔ شی کافرانی دستا اگر کافر مسلمان کس تکلیف دین یا کافر مسلمان خلاف اگر یک سازش کنن، تو مسلمان اگر پکائیں مسلمان بین، پکائیں مؤمن بین، تو اللہ تعالی کسے مسلمان حفاظت کن۔ تو یہ زمانہ تا عالم کفر مسلمان ختم کنگ خاطر سازش کنگ ایں کہ مسلمان ختم کنن۔ تو اللہ مدد گمائے بی اما وقتا کہ اما پکائیں مسلمان بین۔ چونکہ ادا اللہ تعالی فرمائیت کہ یا ایھا الذین آمنوا، یہ تو چونکہ مؤمن اتن، تو مختلف موقعاں کافر مسلمان ختم کنگ کی ارادہ را کرتا، ہر ہر موقع اللہ تعالی مسلمان حفاظت را کرتا۔ اگر نون اما پکائیں مؤمن بوتن، تو اللہ تعالی نون ہم امے کسے شہ کفر سازشان امے کسے حفاظت آئے کن۔ تو فرمائیت، یا ایھا الذین آمنوا، اے ایمانداران، اذکروا نعمت اللہ علیکم، اللہ نعمتاں یاد کنیت، اذ ہم قوم، ہر وقت ہم ہم بمعنی قصد، ارادہ کو یک قومیا، ان یبسطوا الیکم ایدیہم، کہ دستان دراج کنن شمئے طرف، شمارا بجنن، فکف ایدیہم عنکم، تو اللہ تعالی آوان دستان روکت شما، واتقوا اللہ وعلی اللہ فلیتوکل المؤمنون، ولقد اخذ اللہ میثاق بنی اسرائیل۔ دیما اللہ تعالی بنی اسرائیل بارا فرمائنگا ایں کہ بنی اسرائیل را اما یوڑیں یوڑیں نعمت دا، چیشان تا 12 مردم ہما اتن کہ چونکہ حضرت یعقوب علیہ السلام 12 زاگ اتن، پدا ایشانی کسے ہر زاگے خاندانی جوڑ بو، تو 12 کسے خاندان جوڑ بوتن۔ اور 12 خاندان تا بنی اسرائیل ہے، ہر یک یک سردارے دت، آوان کسے اما مقرر کو سردارانا، پدا اللہ تعالی احکاماتاں داتن، اللہ تعالی آوان حکم دا کہ شما نماز بوانت، زکات ادا کنت اور یہ نیکیں کاراں کنت۔ لیکن اللہ تعالی ایشانی حکمان داتن، ایشانی سر اللہ تعالی مختلف قسم نعمت انعام ایشان دات، مگر ایشان اللہ تعالی ناشکری رکو۔ تو اللہ تعالی ناشکری وجہ کسے تے اے گرگ بوتن، تو اللہ ناشکری اے باز ٹوئیں کسے جرمے کہ اللہ تعالی یک مردمے را شو طرف انعام و انعام دن۔ نو یہ قرآن مجید اور یہ ایمان اور اللہ رسول آیگ دنیا تا، یہ تمام کسے نعمت تن۔ تو ہر یک مردمے اگر ایمان نیاری یا ایمان کاری قرآن مجید سرا عمل نہ کن، تو آئی نعمت تے ناشکری کنگا ایں، شکر ادا کنگا ایں، ناشکری کنگا ایں۔ تو جو کہ ایشان اللہ تعالی احکاماتاں داتن، ایشان اللہ تعالی حکمان سرا عمل نہ کو، اور اللہ تعالی تو ایشان سرا سزا اللہ تعالی ایشان دا، اور یہ باز ٹوئیں گمراہی تے کسے گمراہ بوتن۔ اور ایشان یک دیگہ خرابی ہمیش ات کہ ایشان تورات احکاماتاں تبدیل کو۔ ہما حکمے کہ پریشان خاطر آسان بوتیں، آئی سرا عمل اش کو۔ اگر یک حکمے را ایشان دلا مہ لوٹتیں تو آئی سرا تبدیلی اش کو، یا ہما حکما را کاٹ اش کو بالکل، یا آ حکمے جاگہ یک دگہ حکمے کاورتے۔ نو دیما ہمے کسے احکامات بیان بیگا ایں کہ ایشان چون تورات تا تبدیلی کو۔ تو خلاصہ یہ کہ یعقوب علیہ السلام 12 زاگ اتن، آوانی پدا 12 خاندان بوتن، ایشان مقرر کنگ بو۔ اے ہما وطن کہ اللہ تعالی احکامات کہ ایشان دئیگ بو، وتی قوم ذمہ دار ات، آ یکے کہ شاہی وعدہ گرگ بوتہ اسلام احکاماتن پابندی ہے، ایشان احکاماتن کسے خلاف ورزی رکو۔ تو فرمائیں تو ولقد اخذ اللہ میثاق بنی اسرائیل، تحقیق اللہ تعالی شہ بنی اسرائیل وعدہ گت، وبعثنا منهم اثني عشر نقیبا، شاوان ما مقرر کو 12 مردم را، یہ 12 مردم وتی قوم ذمہ دار ات، ہر مردمے۔ وقال اللہ انی معکم، اللہ تعالی شان گوشتت کہ انی معکم، نی مدد کو شما اواریں، لئن اقمتم الصلاۃ، اگر شما نماز را قائم کو، وآتیتم الزکاۃ، اور شما زکات ادا کو۔ نماز بدنی عبادتاں تا اصلیں اور زکات یہ مالی عبادتاں اصلیں، تو آدگہ عمل خود بخود اشتہ آتن۔ وآمنتم برسولی، اور شما ایمان آورنی رسول سرا، وعزرتموہ، اور شما آئی مدد تر کو دشمن مقابل رسول، واقرضتم اللہ قرضا حسنا، اور اللہ تعالی رہے تہ شما خیرات کو۔ اللہ رہے تہ یہ خیرات کنگر اللہ تعالی قرض گوشگائیں۔ یہ خاطرہ کہ یک مردمی اگر قرض دن تو قرض واپسی امیدیں کہ مردم را واپس رسی۔ تو اللہ رہے تہ کہ ہر کسی یک چیزی دن تو عام ہمیں وڑ واپس رسی، چونکہ یک مردمی قرض دا تو قرض کسے واپس بی۔ واقرضتم اللہ قرضا حسنا، اللہ تعالی شما قرض دا جوانی قرض این، اللہ رہے تہ شما صدقہ و خیرات کو، تو لأکفرن عنکم سیئاتکم، من شمئے گناہ مٹائینین، ولأدخلنکم جنات تجری من تحتها الانہار، من شمارا داخل کنی انچیں باغان تا کہ آوان چیرا جو و تچنگ۔ فمن کفر بعد ذلک منکم، ہر کسی چشی پد انکار کو شما تو انکار کو تو فقد ضل سواء السبیل، آ شہ سیدھیں راہا گمراہ بو۔ فبما نقضهم میثاقهم، دیما اللہ تعالی شان نقض ہے، یعنی وعدہ پروشگ نتیجہ بیان فرمائنگیں کہ اما ایشان احکامات ندا، ایشان عمل نہ کو۔ فبما نقضهم میثاقهم لعناهم، یہ فبما نقضهم، بما یہ متعلق لعنا ہے بی، یعنی لعناهم، اما ایشان لعنت کو چی وجہ یا؟ بما نقضهم میثاقهم، یہ خاطر کہ ایشان ہما وعدہ را پروشت۔ وجعلنا قلوبهم قاسیہ، ایشان دلانا اما سخت کو، یحرفون الکلم عن مواضعه، آوان گپانا تبدیل کو شاوان جاگہ، الفاظ انت ایر پیرش کو، ونسوا حظا مما ذکروا به، اما حصہ کہ اما ایشان داتتن۔ آئی ذریعہ ایشان نصیحت کنگ بو تورات تا، آئرا ایشان بے خیال کو۔ ولا تزال تطلع علی خائنة منهم، ہمیشہ اے نبی تو گندے شی یہودن طرفا کہ خیانت کنن، الا قلیلا منهم، مگر لاتین ہما یہودی کہ آ جوانن، چونکہ عبداللہ بن سلام وغیرہ وغیرہ، یش کسے ایشان اللہ نبی سر ایمان آؤ، لہذا فاعف عنهم واصفح، اے نبی اگرچہ تئی ایشان احکامات بیان کن، ایتی مخالفت تئی کنن، تا معاف کن ایشانا، واصفح، ایشان درگزر کن۔ وان اللہ یحب المحسنین، اللہ تعالی محسنین کو نیکی کنوکان اللہ تعالی محبت کن۔ ومن الذین قالوا انا نصارى اخذنا میثاقهم، اور شی، چونکہ یہودانی ہمیں خباثت اتن، یہودانی احکامات سرا عمل نہ کو، تو نصارا ہم شیشن جوان نہ اتن۔ عیسائیانی ہم حالت کسے ہمیں وڑ ات۔ ایشان کو کہ اما ہما وعدہ را گتا، لیکن آ وعدہ کہ گتتش پدا ایشانی درمیان ہم عداوت و بغض چست بو، تو اللہ تعالی فرمائنی کہ ایشانی قیامت روچ خبر کپی کہ اللہ تعالی احکام مخالفت کنگ چونیں چیزے۔ ومن الذين قالوا إنا نصارى، اور بعض مردم شمیشان کہ آوان گو اما عیسائی نصارا ہیں، اخذنا میثاقهم، شیشان اما آوانی پختہ وعدہ را گتت، فنسوا حظا، اما تو آوان بے خیال کو حظا، اما اسارہ توحید را، مما ذکروا به، کہ آئی نصیحت کرگ بو ایشانا، فاغرینا بینهم العداوة والبغضاء، تو اما دور دا آوان درمیانا داخل کو عداوت، دشمنی اور بغضارا، الی یوم القیامة، تن قیامت روچا، وسوف ینبئهم الله، اور عنقریب آوان خبر دن اللہ تعالی، بما كانوا يصنعون، ہر عمل کہ ایشان کو آوان وتی اعمالانی خبر کپی۔ یا اہل الكتاب قد جاءکم رسولنا یبین لکم کثیرا ما کنتم تخفون۔ دیما اللہ تعالی فرمائنی کہ یک انچیں زمانہ اتت کہ آ زمانہ اتا حضرت موسیٰ علیہ السلام کتاب تورات سرا کسے انت یہودیان تو عمل کو، لیکن پدا ایشان تورات تا تبدیلی کو۔ پدا حضرت موسیٰ علیہ السلام کہ زمانہ آت تو حکم آوانی خاطر ایشت کہ چہ حضرت موسیٰ علیہ السلام ءَ پد نوں حضرت موسیٰ علیہ السلام ءِ سر ایمان بیاریت۔ لیکن بجائے ایشان کہ یہودی حضرت عیسیٰ علیہ السلام ءِ سر ایمان بیارن، ایشان حضرت عیسیٰ علیہ السلام مخالفت ار شروع کو۔ مخالفت ہمین کہ بڑت کہ آخر یہ حضرت عیسیٰ علیہ السلام چے خاطر تیار بوتن؟ قتل خاطرا۔ حتیٰ کہ ایشان قتل منصوبہ را ہم جوڑ کو، لیکن اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ السلام را برز آسمان بو، یہ کسنتے، ایشان عیسیٰ علیہ السلام را تکلیف دات نہ کو۔ پدا ایشان اللہ نبی زمانہ را دی۔ اللہ نبی زمانہ کہ آت، اللہ نبی سرا ہم ایمان آرگ ضروری ات، لیکن ایشان اللہ نبی مخالفت را کو، اور ہما اللہ نبی صفت کہ آوانی کتاب تا اتن، آ کتاب آ صفت را مچانا کسے ایشان چیر داتن۔ تو شود اللہ، پد اللہ تعالیٰ قرآن مجید ار نازل کو نبی سرا، تو قرآن مجید ہما چیزانا کسنتے بیان کو، ہما چیزانا بیان بوتن کہ آوانا اہل کتاباں چیر داتن۔ ہما تمام گپانی کسن بیان اے قرآن مجید تا آت۔ اور اے قرآن مجید ہما کتابیں اشتہ تن قیامت تا آؤک انسان کس اش تبدیلی کرتہ نہ کن۔ تو خلاصہ اے کہ دے یہودانی ہما چیز ہما گپ کہ اش آوان چیر داتت، تو قرآن تا ہما تمام احکامات بیان بیم۔ یا اہل الکتاب قد جاءکم رسولنا، اے اہل کتاب، تحقیق شمئے دات ہمے رسول محمد صلی اللہ علیہ وسلم، یبین لکم کثیرا، آ شمئے خاطرا بیان کن، کثیرا مما کنتم تخفون من الکتاب، شمئے بعض ہما گپان کہ شما آوانا چیر داشتہ شہ کتابا، ویعفو عن کثیر، اور شہ بعض گپان ہما کہ آوانا شما چیر داتا آوانا کلی، یعنی آ گپان غیر ضروری بے وجہ کلی تش۔ قد جاءکم من اللہ نور، تحقیق شمئے طرفا آتا شہ اللہ طرفا، قد جاءکم من اللہ نور، شہ اللہ طرفا آتا شمئے نیمگا نور و کتاب مبین، یک نور روشنی و کتاب مبین، اور یک کتاب واضح۔ نو ادا کسنتے نور، شی نور مراد ہم قرآن مجید انت اور شی کتاب مبین مراد ہم قرآن مجید انت۔ تو ادا کہ عطف آئے گئے انت، تو عطف تقاضے چن کہ مغایرت خاطرا کہ، لیکن ادا یاد کن کہ یہ عطف، عطف تفسیری انت۔ عطف تفسیری چن کہ معطوف علیہ تفسیر آئے کن۔ تو ادا نور اور کتاب مبین یہ ہر دو یک چیزے۔ ایشی دلیل ایش انت کہ دیما اللہ تعالیٰ فرمائنا گئے یہدی بہ، یہدی بہ فرمائنا گئے کہ بہ ہی ضمیر راجع کرگا ایں۔ اگر نور جدائیں چیزے بوتیں اور کتاب مبین جدائیں چیزے بوتیں، تو یہ بہ بو یا بہما بو؟ بہما بو۔ تو بعض بریلوی کسنتے نور اللہ نبی رشن کہ اللہ نبی شہ نورا جوڑ بوتا، اور آوشن قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تو آوشن کہ نور مراد اللہ نبی انت اور کتاب مبین مراد چے؟ قرآن مجید انت۔ تو اگر آ یہ وڑ بی تو آوشن کہ اللہ نبی بشر نہیں، بلکہ اللہ نبی پیدائش، اللہ نبی کسے خلقت سے چی بوتا؟ شہ نورا بوتا۔ تو آئی جواب ایش کہ شی نور اور کتاب مبینان جمہور مفسرین کرام ہرچین کہ ہستن، آوان لکھتا کہ شہ نورا مراد ہم قرآن مجید انت۔ قرآن مجید یک روشنی ہے، شیشی ذریعہ مردم کسے وتی دین راہ ءَ گندی۔ اور کتاب مبین ایشی کسے عطف تفسیری انت۔ اور ایشی خاطر دلیل ہم ہمیش انت کہ دیما یہدی بہ آیا گئے کہ ہی ضمیر واحد راجع بہ گئے۔ اگر دو چیز بوتین، نورا اللہ رسول مراد بوتین اور کتاب مراد قرآن مجید مراد بوتین، تو یہدی بہما بو کہ اللہ تعالیٰ رسول اور قرآن ذریعہ شمار چی وکن؟ ہدایت دن۔ تو معلوم بو نورا مراد چی؟ قرآن مجید انت۔ اور کتاب مبین مراد ہم چی؟ قرآن مجید۔ اور عطف چی وقت؟ ادا عطف تفسیری انت، یعنی آئی چی تفسیر آر کرتا۔ یہدی بہ اللہ ومن اتبع رضوانہ۔ بوانا، اللہ تعالی ہدایت دنت چی ذریعہ۔ اور دومی دلیل ایش انت کہ اودا اللہ تعالی فرمائیں، قد جاءکم رسولنا، رسول دے ذکر تو بو اودا، تو دوارگ نور مراد چون رسول بی؟ یک و رسول کی ذکر دوارگ، رسول پہ دوارگ بغیر عطف رسول چون بی؟ اے تو ٹھیک عطف آئے گئے دوئیں درمیانا، لیکن قد جاءکم رسولنا، تو اودا رسول مراد ہیں۔ اودا قرآن مجید تو شہ رسول قرآن مراد بوتا نہ کن، لیکن ادا کہ نور آت، تو شی نور مراد قرآن مجید ہیں، یہ خاطر کہ رسول ذکر دیما آتا۔ تو یہ ہم یک دلیل ہے کہ شی نور مراد قرآن مجید ہیں۔ فرمائیں، یہدی بہ اللہ، اللہ تعالی شی قرآن مجید ذریعہ ہدایت دم، من اتبع رضوانہ، ہما مردمارا کہ اتبع رضوانہ، آ اللہ رضامندی پدا شتا سبل السلام، کہ من اتبع رضوانہ، آ اللہ رضامندی طلب کن سبل السلام سیدھے رہے سرو، ویخرجہم من الظلمات، اور یہ مفعول ثانی کسن یہدی ہے، یہدی اللہ تعالی آئرا رہنمائی کن سیدھے رہے طرفا، ویخرجہم من الظلمات الی النور، اور اللہ تعالی شی دار کن شہ کفر تارمائی اسلام ایمان نور طرفا، باذنہ گو توفیقا، ویہدیہم الی صراط مستقیم، اور اللہ تعالی شان رہنمائی کن سیدھے رہے طرفا۔